بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما شما دیوان وش اتک کناں، ہمے دعا گوں کہ اللہ سبحانہ تعالی مئے قوم توکا شعور بیارے، اسلام بارے پسند بی اور اسلام سر عمل پکا اور پیغام دیما رسین انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش برابر ہے؟ اللہ فضل کرم الحمدللہ۔ واجہ یک سوالے ہستیں، براتے ہمارا سوال کتگا، چونکہ لتیں الفاظ ہستیں کہ یک مردے وفات بیتیں، گوشنتے مرحوم یا کہ خدا مرزی، ایشی معنی چی ہیں اور یہ گپانی استعمال کنگ یعنی جائز ہیں یا کہ نہ اسلام توکا؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، شمئے سوال اش انت کہ یک مردمے مری، آئی ءَ مرحوم گوشگ یا مغفور گوشگ یا خدا مرزی گوشگ چون انت؟ جی ہاں۔ چونکہ مرحوم بہ معنی ہما کہ آئی سرا رحم کنگ بوتا یا مغفور ہما کہ آئی ءَ بخشگ بوتا۔ بخشگ بوتا، جی۔ تو اے لفظ ما نزانیں کہ کئے حقیقی طور پر بخشگ بوتا یا کئی سرا رحم کنگ بوتا۔ جی۔ اگر اے بہ نیت ءَ اے جزم ءَ عقیدہ کن آ بالکل آئی سرا رحم کنگ بوتا و آ جنتی ہے یا آئی مغفرت کنگ بوتا جنتی ہے، بہ اے جزم ءَ گوں جائز نہ ہے۔ جی۔ اگر آئی نیت دعائے مغفرت واسطہ ہیں کہ اللہ آئی سرا رحم بکن، جی۔ تو اے الفاظ ادا کنگا چین خاصیں حرجے نیست ہیں۔ خدا مرزی بہ معنی یعنی اللہ برتا وفات بوتا، اے بلوچی الفاظ ہے، ایشی گوشگ جائز ہیں۔ اچھا۔ بلے مرحوم یا مغفور بہتر ہمشنگ مردم گوشی رحمہ اللہ یا اللہ یرحمہ، اللہ آئی سرا رحمت بکن یا اللہ آئی مغفرت بکن۔ جی۔ ایک ما ڈائریکٹ گوشیں فلانی مرحوم ہیں یا فلانی مغفور ہیں، ما زانت کت نہ کنیں۔ ہمے وڑ حتی کہ شہید، مثلاً مئے علاقہ توکا انچو ہر کمری یک کجا حادثے شی فلانی شہید ہیں۔ جی۔ شہید ہمائی ءَ گوشنت کہ آ 100 فیصد جنتی ہے، یعنی اللہ آئی ءَ شہادت درجہ واقعی نصیبہ کتا۔ جی۔ ہما کہ اسلام راہ جنگ و کشگ بی، لوجہ اللہ، اعلاء کلمۃ اللہ، اللہ اصل شہید ہما ہیں کہ آ اسلام دین سر بلندی واسطہ، اسلام سر بلندی واسطہ شہید کنگ بہ بی کہ آئی جنگ مقصد ہی اللہ توحید قائم کنگ ہیں، اللہ نظام قائم کنگ ہیں۔ جی۔ اصل شہید اللہ کرا ہما ہیں کہ آئی اللہ نبی فرمائیں کہ ہما وڑا کہ وفات بی، گو ہما گداں، گو ہما خوناں، ہما وڑا آئی برے دفن بکنے کہ آئی نماز جنازہ وانگ ضرورت نہیں، قیامت آ ہمیں وڑا گو خوناں پاد کے۔ جی۔ حتی کہ اے وڑیں واسطہ ہم ما اللہ کرا ہمیں تمنا، ہمیں دعا کنیں کہ اللہ آئی شہادت نصیبہ بکن اور آئی شہادت قبول بکن۔ جی۔ پرچہ کہ آئی نیت ما نزانیں کہ باریں آئی جنگ پہ وتی دنیاوی تعریف واسطہ کتا، فلانی چیں مجاہدے، فلانی چیں نڈرے، فلانی چیں جنگجویت۔ اگر آئی نیت اے بوتا تو اللہ تعالی آئی جہنم کن، آئی شی قبول نہ کن۔ جی۔ تو ما ہمیں دعا کنیں کہ اللہ تعالی آئی شہادت نصیبہ بکن۔ ہنچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مسلمانے، بشرطے کہ مسلمانے بہ بی، جی۔ عقیدہ توحید سرا بہ بی، آ یکیا ناحق کا کشت یا وتی مال سرا کشگ بو یا وتی عزت سرا کشگ بو تو آ شہید ہیں۔ جی۔ سمجھے نا؟ اشی مطلب شن کنے ای وڑینا اللہ تعالی شہادت درجہ نصیبہ کنت۔ یعنی اے یکے اگر اے وڑ بو نما 100 فیصد شن فلانی بالکل شہید ہیں، نہ، بلکہ ما ہمیں گوشیں کہ اللہ آئی شہادت درجہ نصیبہ بکن، پرچہ کہ ما اے گارنٹی دیگ فلانی بالکل شہید ہیں، جی۔ اشی ما گوش کت نہ کنیں۔ ہمیں وڑا مغفور مرحوم، مرحوم بہ معنی یعنی آئی سرا رحم کنگ بوتا۔ جی۔ ما نزانیں کہ آئی سرا رحم کنگ بوتا نہ بوتا، آئی بندگی بات قبول بوتگا نہ بوتگا۔ ما ہمیں گوشیں کہ اللہ یرحم، اللہ آئی سرا رحمت بکن، اللہ آئی گناہ معاف بکن۔ جی۔ اما خدا مرزی گوشگ، اے بلوچی الفاظ ایشی جائز ہیں کہ خدا مرزی معنی ہمشی کہ اللہ برتا چی دنیا شتا۔ جی۔ واجہ دگہ سوال است، سوال اے سوال اے واسطہ ضروری ہے کہ مئے معاشرہ توکا اے چیز عام ہے۔ جو است ازواجی ہرچی کہ مرد و جن زندگی ہستیں، فیملی توکا وتی زندگی ہستیں، جن اگر بروت مرد جو است رازاں ڈنا بداں، پرچہ مرد و جن ایک انچی زندگی آئی کرا ہر چیز اللہ سبحانہ تعالی جو است اجازت داتا، یا مرد رازاں ڈنا بکن یا مذاق مذاق توکا مرد جو است کمزوری اور خرابیاں بگوشیتیں۔ اسلام نیمگا اے چیز جائز ہیں؟ جی محترم، چونکہ اللہ رب العالمین جن و مرد یک بلاہیں گہرائیں تعلق اللہ تعالی ایر کتا۔ اللہ تعالی فرمانے، "ہن لباس لکم و انتم لباس لہن۔" جی ہاں۔ جنین شمئے لباساں، شما آہانی لباس ہے۔ لباس ہمشیں کہ آ تئی عیباں چیر داں، ترا خوبصورت کنت پیش کن، تئی عیباں چیر داں۔ جی ہاں۔ تو سمجھے نا، جنین آدمے یا مردینا وتی جنین ءِ یا جنینا وتی مردین ءِ خاصیں رازانی پاش کنگ یا آئی عیباں ڈنا کنگ دگران دیما حرامیں، جائز نہ ایں۔ جی۔ یا کہ آئی عام عیب باں، یا کہ آئی وتی خاصیں وفت و واب ءِ، سمجھے نا، قصہ یا جسمانی تعلقات ہیں، یا کہ گوں وتی سہیلی ءَ یا کہ گوں وتی سنگت ءَ مردین بیان بکن، اے حرام ہیں، جائز نہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیث ہیں، واجہ فرمائے، ان اشر الناس عند اللہ منزلة یوم القیامہ، ہم گنتریں مردم کہ آئی ءِ یعنی ہما گنتریں حیثیت مردمے اللہ ءِ نزیکا روچا قیامت ءَ گا، آ ہما ہیں، ہما مردم کہ یفضی الی امرأته و تفضی الیہ ثم ینشر سرها، کہ آ وتی ہما وتی جن و مردی ءِ وفت و وابی ءِ یا کجام رازانا پدا مردمان دیما شنگ و شانگ کناں۔ اے وڑیں انسان اللہ کرا گنتریں مخلوق ہیں۔ قیامت روچ ءَ، یعنی آئی ہچ قسم عزت نہیں اللہ کرا، ای بے عزتی ہے۔ جی ہاں۔ تو وتی خاصیں رازاں جنین ءَ گا یا جن وتی مرد ءَ گا گوں دگرا برو قصہ بکن، آ پدا گوں دگریا قصہ کن، آ گوں دگریا قصہ کن، یعنی پورا تو وتارا برہنہ کنگا ئے آ مردم چہ قصہ کنگ، جی ہاں۔ برہنگی ہے، برہنگی، سمجھے نا؟ جی ہاں۔ تو اللہ رب العالمین سمجھے نا غیور ہے، مسلمان ہم غیرت مند بی، جی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہم غیرت مند بی۔ تو اسلام ہچبر وتی عیبا دگر دیما ڈنا کنگ جاز نہ دف۔ ہمشا اللہ نبی فرمائے، ستر المسلم، سمجھے مسلمان ستر کنگ۔ یعنی یک مسلمان یہ عیبا چیر دے، آ تو وتی جنین وتی جن دے۔ جی۔ آ مسلمانی تو دی گناہی عیبی، آئی عیبا چیر بدے و آئی افشان مکن۔ من ستر مسلما ستر اللہ یوم القیامہ۔ یک مسلمانی عیبا چیر بداں، اللہ تعالی قیامت آئی عیبا چیر داں۔ ہر انسان گناہگاریں، کمی کوتاہی ہر انسان توکا بیتیں۔ بلے تو یک کیدی، چاہے حاجی، چاہے ملائے، چاہے دیندارے، خدا مکن خرابیں کارے توکا مبتلا ایں۔ آئی عیبا چیر بدے، آئی ایوکا برو بسمجھائیں، آئی عیبا کسا ڈنا مکن۔ پرچہ کہ یک انچیں گناہگارے ہا، آئی شیطان رد دا۔ جی۔ بلے آ شف نیما پدا ایوکا پاد کہ اللہ کرا وتی گناہ معافیا لوٹی اور اللہ آئی معاف کتا۔ اور تو دنیا آئی شرک کتا اور دنیا آئی خراب سمجھگا ایں اور اللہ آئی گناہ معاف کتا۔ اللہ تعالی نبی فرمائے، کل ابن آدم خطاؤن، ہر ابن آدم، چاہے آ حاجی، حافظ، عالم، ملا، سوائے انبیاء کرام کہ معصوم، آدگہ ہرچی آ خطا کا، چہ خطایا خالی نہ ایں۔ شیطان آئی دھوکہ دا، آئی سمجھنا ایمانا کمزور کا۔ تو خیر الخطائین التوابون۔ بہترین گناہگار ہمائیں کہ آ گناہ چہ بعد پشومان بی، توبہ کن۔ یک گناہگار یا توبہ کتا اور تو آئی رازا فاش کنے، ہمشا اللہ نبی فرمائیں کہ آئی عیبا چیر بدے۔ آ مسلمان ہے۔ تو جنیں آدم وتی مردین عیبا چیر بداں اور مرد وتی جن عیبا دگر ڈنما ڈنا مکن، یکے دومی اصلاح بکناں، ہما عیب چیزی مانی ہمائی اصلاح کوشش بکناں اور خاص وتی وفت و واب اور وتی جنسی اور ہما تعلقات ہم یکے دومی بیان کنگ حرام ہے۔ جی۔ اور اے اللہ کرا گنتریں مخلوقیں روچا قیامت ہے گا۔ جی۔ واجہ دگہ سوال ہے، سوال اش کہ یک براتے ہمارا میسج کتگا کہ میزان بینک کے بارے ءَ، چونکہ پاکستان توکا لتیں بینک ہستن، گوشی اسلامی بینک ہم۔ تو اولی گپ اش کہ بینک اسلامی ہے یا کہ نہ، دومی اش ایشان توکا سیونگ اکاؤنٹ، سیونگ ہمائیں کہ زر جمع کنے، سیو کنے، اے اکاؤنٹانی پچ کنگ جائز ہے یا کہ نہ؟ محترم، ہرچی کہ بینک وغیرہ ہستاں، اشانی متعلقہ ہما مردم زیادہ گوش کت کن کہ آمانی توکا بوتگ و ماہر ہیں بینک نظام توکا، کیا کجام اندازہ اسلامی ہیں، کجام اندازہ غیر اسلامی ہیں، آئی توکا سودی کاروبار ہا یا نہیں۔ ہر آ بینک آئی توکا سودی کاروبار بی، آ اسلامی گوشگ نبی۔ جی۔ سمجھے نا؟ البتہ میزان بینک یا دگہ اسلامی بینک لہتے ہستن گو۔ جی۔ آہانی توکا ضرور چیزے علماء کمیٹی نشتگ گو، ہماہانی توکا مردم رو جست پد کن۔ جی۔ میزان بینک وغیرہ بعض علماء گوشی کہ اسلامی ہیں، بعض گوشی غیر اسلامی ہیں۔ جی۔ نو ہر کسی خدشات و وغیرہ کا موجود ہیں، وتی جاگہ ہستن علمی بحث۔ جی۔ سمجھے نا؟ بلے اے نو زانگ لوٹی کہ باریں آئی توکا کاروبار توکا سودی نظام ہا یا نہیں۔ جی۔ اگر سودی نظام ہستن گو، گڑا آ بغیر شک غیر اسلامی ہے۔ اچھا۔ اگر سودی نظام نے، معاملہ بیع و شراء معاملہ توکا حل با، تو گڑا آ اسلامی گوشگ بی، اگرچہ آ وتی چیز قیمت زیادہ کنگا ہیں، جی۔ بلے بزاں گڑا آ سود گوشگ نبی۔ جی۔ سمجھے نا؟ اے وڑیں بینک توکا وتی پیسہ جمع کنگ کہ آ سودی کاروبار نہ کن۔ جی۔ سمجھے نا؟ یعنی تجارت کنگا ہیں، بلے ہما غیر سودی تجارت، آئی توکا ترا ہم فائدہ داں، بلے فکس نہ کن۔ جی۔ سمجھے؟ نفع نقصان مطابق چنچو کا یا فائدہ بی، چنچو آیا، اسلامی بینک ہمان کا امانت دار و دیانت دار بی۔ جی۔ نفع نقصان سمجھو تو گون نہ ہے گون، بلے آ وقت کنگا ہیں گو، آ بزاں کہ انچو نفع نقصان بوتا، انچو فائدہ بوتا، تو انچو ہم مالک پیسہ والا حق ہیں، انچو منی حق ہیں، ہما مطابق حق ادا بکن، آئیے گڑا ہما مطابق وتارا ہم اسلامی کنگ لوٹی، انچو کہ بینک اسلامی ہیں، وتی جند ہم اسلامی بی۔ جی۔ واجہ دگہ سوال است، سوال اش کہ گوارے ہمارا فون کتگا، میسج کتگا اے مسئلہ سرا۔ آ گوشی کہ یکے ایش کہ ایشی واضح کنگ لوٹی، مئے بلوچ بھی قبائل انت کہ باز جاگہ ہستیں، اور باقی جو عرب قبائل، بعض جگہ قبائل توکا ہستیں۔ آ ایشاں سورا بعد جب تک جنین جو ہستیں بلڈ خارج نہ بیتیں، جنین مطلب صاف نہ بوتا۔ تو اے گوار جست کنگ لوٹیتیں کہ من جو ہستیں سورا ساری منی زاماتی بوتا، من زاماتی جو ہستیں مردمان حال بدیں کہ منی جو ہستیں حادثہ تے طور پر پردہ جو ہستیں سستا یا کہ نہ حال مدی۔ جی، مسلمان معاشرہ توکا بایدیں کہ اے شکوک شبہات مبنت، سمجھا نا؟ بے فضولیں شکوک شبہات اور اے یک جہالتے کہ جنیں آدمے تو سانگ کنے، یعنی آئی ءَ، سمجھا نا، ہما کہ عربان توکا رواج ہستیں، باز بلوچ قبائلان توکا رواج ہستیں کہ اگر اولی شپ ہم بستری ءَ گوں اگر خون درت تو بزاں آ شریں بوتا، اگر آئی خون در نیت تو خدا مکن بدکاری بوتا، نہ، بلکہ اے پردہ بکارت آئی ءَ گوشاں، آ بہ کارے وجہ یا جاگے سیٹ کنگے وجہ یا کجام بیماری وجہ ہم آ زائل بوت کت کن۔ اے چیز کہ سمجھا نا علامت نہ کہ خون درت اولی شپ مباشرتا یا خون در نیت تو آ پاک دامنی یا خدا مکن بدکارے، اے چیز سمجھا نا علامت نہ ہے۔ سمجھا نا کہ اے چیز بغیر اے چیزا ضائع بوت کت کنگو۔ سمجھا نا؟ البتہ تو ہما وتی جنین مردماں ماحولا زانے کہ سمجھا نا شریں بازاری جنین نہ ہاں۔ سمجھا نا، اور محترمیں جنیں آدم، خدا مکن گمائی تو سور کو تو آئی سمجھا نا اولی شپا خونے وغیرہ در نیت تو آئی سرا شک گمان بکنے نہ، بلکہ اشی زائل بوگے دگہ وجوہات ہم بوت کت کنا۔ سمجھا نا، تو اے وڑیں شک شبہات کنگ جائز نہ ہے، حرام ہے۔ اور آئی ضرور نہیں کہ وڑیں قصہ بکا، اور مردین ہم کم کہ اے دنیا مرچی باندا کمو دیما شتا۔ سمجھا نا، اے جاہلی رسم و رواج کہ اسپیتیں گدے چیرا ایر بکن، نشان اگاں بو، بو نہ بو، اے درو جاہلی رسم و رواجاں، اسلام توکا اے چیز نہیں، سمجھا نا، مہلوک عیبا چیر بدے، سمجھا نا، و عیبا ڈنا مکن، تو دگرا قصہ کنے فلانیا خون درتکا یا درنیتکا یا یہ پیش دارے دنیا، اے پدا ہما راز فاش کنگے۔ ان من شر الناس منزلة عند اللہ، سمجھا نا، یہ ہما حدیث زمرے توکا کہتے ہیں گو۔ یہ جائز نہیں کہ آئی گپا بگوشی، اور مرد واسطہ ہم جائز نہیں کہ آ اے چیز توکا شک بکن جنی آدم سرا۔ جی۔ واجہ دگہ سوال ہستیں، سوال اش انت کہ یک مردمے سرا مصیبتے تکلیفے بیتیں، آ جو ہستیں چون زان کہ مصیبت جو ہستیں مئے درجاتانی جو ہستیں بلند کنگ واسطہ آتا یا کہ جو ہستیں کولی کہ منی غلطیانی وجہ چہ منا رستا؟ مصیبت اللہ رب العالمین انسان سرا کاری، ہر انسان سرا مصیبت کہتے ہیں، چاہے آ نیک بباں یا بد بباں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مصیبت، پریشانی، بیماری پیغمبران سرا ہم آورتا۔ سمجھا نا کہ آ انتہائی نیک انسان بوتیں، اللہ برگزیدہ و اللہ چنتگیں مردم بوتگاں۔ اللہ آ امتحان و آزمائش ہم کتگاں۔ سمجھا نا؟ تو مصیبت نیکیں مردم سرا کہ آ کہ نیکے اور دیندار و صالحین و آئی سرا مصیبت یات کو کہت ہم۔ اے ضرور نہیں کہ اشی ما وجہ نیکیں مردمے تاں فلانی نیک بادیں آئی سرا مصیبت میتکیں نہ۔ اللہ تعالیٰ، اللہ نبی فرمائیں، بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جست کو کہ مصیبت کجام؟ اللہ نبی فرمائے، ہما مردم کہ آئی ایمان چہ اندازہ قوی ہیں، اللہ تعالیٰ ہمینچو آئی گیشتر آزمائنی تو آئی امتحان کا۔ اور انبیاء گیشتریں آزمائش اللہ تعالیٰ پیغمبران کتگاں، مصیبت و آزمائش، اور پیغمبران تو گیشتریں مصیبت و آزمائش اللہ ہمن سرا مصیبت آورتگاں۔ پدا الامثل فالامثل، پدا ہما وڑا تئی ایمان کجام وڑائیں، ہما ایمان مطابقا تئی سرا مصیبت ست، اگر تئی ایمان قوی ہیں، تئی سرا قوی تریں مصیبت کے۔ سمجھے نا؟ تو ادا امتحان و آزمائش ہیں۔ البتہ یک کہ گناہگارے، مجرمے، سمجھے نا، مسلمانے، بلے گناہ انت تو مبتلا ہیں، آئی سرا اللہ رب العالمین اگر مصیبتے کاری تو آئی تنبیہ کنگائیں، چہ وتی مصیبتا سمجھے نا، دور بیا، یہ قسم آئی امتحان و آزمائش ہے، گناہ چی دور بیا۔ اور ہمیں گناہ کنگ سبب اللہ تعالیٰ آئی یہ عذابا تعجیل کنگائیں کہ آخرت بدا ہمیں دنیا ہے داں، بشرطے کہ آ صبر بکن۔ سمجھے نا، ہمیں مصیبت سرا صبر بکن، اللہ شکر ادا بکن، تو اے ہما گناہ کہ دنیا توکا آئی بوتا، ہما گناہ ختم بوگ سبب بنی اور آئی درجات بلندی سبب ہم بنی۔ نیکیں مردم کہ آئی ہچ قسم گناہ چویں نہ بوتا و پدا آئی سرا مصیبت و آزمائش کے و آ صبر کن، تو اللہ تعالیٰ آئی درجات ہم بلند کن۔ تک اللہ نبی فرمائیں، ہر کجام پریشانی مومنہ برسی، چک وفاتی، مال نقصان یا کجام مصیبت پریشانی، کاروبار توکا، ناجائزیں کیسے توکا، ہر جوڑیں فضولیں چیزے توکا پساری نک بو، حتیٰ کہ کنٹگی اگر آئی لگ گئے، تو اللہ تعالیٰ آئی درجات ہم بلند کن، تو آئی گناہ ہم معاف کنان کن۔ اگر گناہ نہیں، آئی درجات ہم بلند کن۔ تو اے سمجھے نا، گو انسان ہما چیا مانوکشن کجا فلانی نیکیں مردمے، فلانی سرا مصیبت، بدیں مردمے نہ، مصیبت بدین سرا ہم کے، مصیبت نیکین سرا ہم کے۔ تو بدین اللہ تعالیٰ مسلمانی بھی بلے، کافر نہ، کافر و کافریں، آئی سرا اگر مصیبت آت تو آئی سرا دنیا ءِ عذاب ہم۔ جی ہاں۔ اور آخرت عذاب چم دو گیشتریں۔ جی۔ کافر اللہ تعالیٰ دنیا ءَ عذاب داں اور آخرت انچک فرعون متعلق اللہ تعالیٰ فرمانی کہ آئی ہنو قبر توکا عذاب بوگائیں۔ جی ہاں۔ اور قبرا چہ بعد قیامت مستریں عذاب، آ چمی عذابا چہ انگا مستریں۔ جی۔ تو کافر و مشرک، منافق، آئی اللہ تعالیٰ دنیا توکا ہو مصیبت و سزا توکا مبتلا کن، جی۔ اے آئی گناہانی کفارہ سبب نہ بنی۔ سمجھا نا؟ ہاں، توبہ ای کت، رجوع ای کت، اسلام توکا آتکو، سمجھا نا؟ منافقتی یلہ دا دگہ چیزے، بلے اگر ہمیں کفر توکا پش کپت، ہمش توکا مو، نہ آئی درجات بلند بی، نہ آئی گناہ معاف بی، بلکہ اے ہو ادا عذاب توکا مبتلا بو، پدا قبر توکا عذاب توکا مبتلا بی، پدا قیامت عذاب چہ دوئیں عذاباں، برزخیا و دنیا گا انگا اشدتریں عذابے۔ جی۔ البتہ مومن و مسلمان سرا مصیبت آتکو آئی صبر کو، تو آ اگر گناہگارے و مجرمے، آئی اللہ تعالیٰ آئی گناہاں معاف کن، جی۔ اور آئی درجاتاں بلند کن، اور اگر آ نیکیں مردمے تو اللہ تعالیٰ آئی درجاتاں بلند کن۔ اے دوئیں طرفاں بوت کت۔ واجہ، یک براتے مارا میسجے راہ داتگ، سوالے کتگ تے، آ گوشی کہ ما اسلام قبول کنگ لوٹیں، اسلام ءَ چہ متاثر اوں، دین ءِ بارہ ءَ اسٹڈی کتا ونتا، بلے منی کرا لہتیں مردم ہستے منا صبر کنگ ءَ گوشی، گوشی انو مکن، کمو صبر کن، لہتیں وقتا بعد جو ہستیں پچار وقت دیما چی بیت۔ اے برات ءِ سوال اش انت کہ من مردمانی گپا صبر کنی یا کہ نہ اسلام قبول بکنی؟ جی نہ، اسلام یک حقیں دینے۔ جی ہو۔ سمجھے نا؟ اسلام فوراً ترا قبول کنگی ہیں۔ انچو کلمہ شہادت دعوت ترا رسیت، جی۔ اسلام ترا قبول کنگی ہیں۔ تو تحقیق کتا چارتک اسلام دین مذہب ہیں، ترا زانت تو تن دیرا زندگ بے۔ اور تو کفر حالتا اگا مرتے، غیر اسلامی حالتا مرتے تو جہنم آ بے۔ جی ہاں۔ سمجھے نا؟ ایک باریں دیمترا ایوڑا شکوک شبہات ہیں وقت قرآن توکا، اسلام توکا شک نہیں۔ جی ہاں۔ 100% آ مردم شک کن گڑا آئی جند ذہنی کمزوری ہیں، آئی جند ذہن خراب ہیں، انگا شک توکا ہیں بارے حق کجام ہیں۔ جی ہاں۔ دین اسلام حق ہیں، اللہ تعالیٰ فرمانی، "هو الذي ارسل رسول بالهدى والدين الحق۔" سمجھے نا کہ اللہ رب العالمین ہما ذات ہیں کہ آئی وتی رسول گوں ہدایتا گوں دین حق کا راہ داتا۔ اور اسلام ہی دین حق ہیں، اسلام بغیر آدگہ تمام ادیان ہرچی کہ ہستاں درو باطلاں۔ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ بغیر اسلام یکی دگہ دین قبول بکن، آ دین باطل ہیں، اللہ کرا قابل قبول نہیں۔ وهو فی الآخرة من الخاسرین، اور آ قیامتا چی جہنمی آئیں، چاہے یہودی ہے، نصارا ہے، سکھ ہے، ہندو ہے، باطلیں دین سرا بو۔ سمجھے نا کہ اللہ ہے، سمجھے، اگر اہل کتاب چ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئے گا چی بعد، قرآن آئے گا چی بعد، آ دین منسوخ ہیں۔ وگرنہ انسانی وتی جند بنائیں تگیں دین چوک سکھ و ہندو و بت مت و سمجھے نا مجوسی وغیرہ ہستاں، تو آ بل سمجھے نا کافراں تو مشرکاں، جی۔ سمجھے نا؟ تو اے حالت سرا اگر آ موت تو آ ڈائریکٹ جہنم آئیں۔ سمجھے نا؟ اسلام توکا گھنٹے تاخیر کنگ جائز نہیں کہ ما یک گھنٹے بننداں تاخیر بکنم بارے نہ، بلکہ فوراً من اسلام رست، ما اس سرا ایمان بیاراں، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اور اسلام سرا عمل شروع بکناں، تاخیر جائز نہیں۔ آئی زندگی آئی دستا نہیں، اے سنگت کہ آئی مشورہ دیاں، یا جاہلاں، جاہلاں، اگرچہ بلے تا دنیاوی اعتبار تعلیم والا ہیں۔ جی۔ سمجھے نا؟ دنیاوی تعلیم یک قسم چی ہے، بلے آ کہ ترا شی اسلام عمل مکاں یا اسلام سرا عمل مکاں یا کمو صبر کاں، آئی اچ مستریں جاہل نہیں، بلے دنیا ڈگری گونا۔ جی ہاں۔ سمجھے نا؟ اصل تعلیم ہما ہیں علم و عقل سلیم کہ آپ فوراً اسلام قبول کاں اور اسلام آئی، اسلام منیتے۔ اسلام قبول کنگ واسطہ یک منٹ تاخیر کنگ جائز نہیں۔ جی ہاں۔ واجہ، دگہ سوالے ہستیں، براتے سوال کتا کہ اللہ ءِ رسول ءِ جو ہستیں اعتکاف ءِ طریقہ چی بوتا؟ جی، نبی کریم صلی اللہ علیہ وسلم اعتکاف، سمجھے نا، گیشتر واجہ رمضان ءِ شروعات، شروعات اللہ نبی صلی اللہ علیہ وسلم اولی دہیں شپاں اعتکاف کو۔ جی۔ پدا سمجھے نا درمیانی دہیں شپانی توکا اعتکاف کو۔ پدا وقت کہ اللہ نبی، اللہ تعالیٰ، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دات کہ لیلۃ القدر آخری دہیں شپانی توکا ہیں، تو گڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر وقت آخری دہیں شپاں اعتکاف کو۔ جی۔ اور اعتکاف باید ہیں کہ آ مسجد توکا بھی، جامع مسجد بھی بہتر ہیں۔ جی۔ یا ہما مسجد کہ آئی توکا جماعت نماز بوگا ہیں، بغیر مسجد لوگان توکا اعتکاف نبی۔ جنیں آدم ہم مسجد لوگا اعتکاف کت نہ کن اور نہ مردیں آدم لوگا اعتکاف کت کن۔ جی۔ اگر اعتکاف بھی تو آئی جاگہ مسجد ہیں۔ سمجھے نا؟ جامع مسجد بھی بہتر ہیں۔ اور سنت نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمشیں کہ آ مردم کہ اعتکاف نشتا، تا اعتکاف توکائیں آ گوں وتی جنیں آدماں وفت واب ہم کت نہ کن۔ غیر ضروری طور پر سمجھے نا ڈنا درات کت نہ کن، الا قضاء حاجت، پیشاپے، پاخانے وغیرہ یا روتیں۔ جی۔ سمجھے نا؟ پرچہ کہ آ دورہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ قضاء حاجت مردم ڈنا شتا۔ ڈنا شتا، جی۔ سمجھے نا؟ مسجدان کرا لیٹرین باتھ روم چین نہ بوتا، تو آ وتی قضاء حاجت واسطہ ڈنا شت کن، باقی نہ جنازہ یا شریک کت کن، نہ پرس و فاتحہ یا شت کت کن، نہ دگہ سوری پروگرامے توکا شرکت کت کن، بلکہ آ مسجد توکا اعتکاف بنندی۔ اور ہاں، یکے آئی ملاقات کہ ضروری گپے وغیرہ مسجد توکا دگہ چیزے، بلے اے کہ غیر ضروری گوں مہلوک منی تو گپ مجن، بلکہ آ وتارا اے ٹیم با صرف گوں اللہ فارغ کتگ و اللہ ذکر و تلاوت قرآن و دعا و استغفار ہمش توکا وتارا مصروف بداری۔ حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ابرے یک رمضانی سفر توکا یا تو آئی آخری دہیں روچان توکا اعتکاف نبو، تو واجہ پدا شوال اولی دہیں روچان شپان توکا اعتکاف کو ہما دہیں روچانی بدلے۔ اچھا۔ سمجھے نا؟ تو اعتکاف ضروری نہیں کہ ایوکا مردم رمضان افضل ترے، بلے اگر یکے بغیر رمضان ہنچو اعتکاف لوٹی بنندی تو آ ہم نشکت کن۔ آئی توکا سمجھے نا، اگر دو شف نندی، سہ شف نندی، 10 شف نندی، سمجھے نا؟ البتہ زیادہ نندگ شر نہیں، پرچہ کہ آئی جنین حق حقوق ہستن گو۔ جی ہاں۔ سمجھے نا؟ ایک شما پورا ہر شف رو مسجد اعتکاف کنا، بلکہ یہ جائز نہیں ہے، سمجھے نا، یہ قبول نہ بی۔ برے برے اعتکاف برو بنندی، بلے مسجد، سمجھے نا، او گیشتر وتی جنین حق ہم ادا بکن۔ سمجھتے نا؟ اے نبی کریم صلی اللہ علیہ وسلم اعتکاف طریقہ بوتا۔ البتہ چونکہ واجہ مسجد بی بی عائشہ لوگ گوں ٹچ بوتا گوں، تو بی بی عائشہ فرمانی کہ واجہ مسجد توکایا چہ کھڑکیا وتی سری ڈنا کت، ما واجہ سر ششت و صاف کت، پدا واجہ سمجھے نا، جنی آدم کہ اگر سمجھے نا مسجد توکا وتی مرد مودان رندی، آئی پچان زوری وغیرہ باشودگا، یا آئی پچان کاری، اے جائز ہیں۔ اچھا۔ سمجھے نا؟ البتہ وفت واب، سمجھے نا، اعتکاف توکا، کہ مردم اعتکاف آئیں، آ وتی لوگا شت کت نہ کن، تاکہ وتی اعتکاف در میتے۔ جی، واجہ تو انچو پرما کہ جنین جو استیں بھی مسجدہ بکنا، بلے بعض جگہ مشکل لتیں جو استیں علماء دفعہ اشکتا کہ مگشی انو وقتی طور پر جو استیں جنین واسطہ مناسب نہیں کہ مسجدہ بروا، آ وتی لوگا اعتکاف کنا، اے جائز ہے؟ جی نا، لوگ اعتکاف توکا ثبوت نہیں، لوگ اعتکاف جاگہ نہیں۔ سمجھے نا؟ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دورہ مسجدہ جنی آدم اعتکاف کتا۔ سمجھے نا؟ مسجد توکا خاص انتظام بھی، اگر مسجد توکا انتظام نہیں تو ضرور نہیں، اعتکاف سنت ہے۔ جی۔ سمجھے نا؟ باقی آ لوگ توکا اعتکاف نبی۔ نبی۔ سمجھے نا؟ البتہ اگر یک جنی آدمی، سمجھے نا، کماشیں جنی آدمی درمیان عمری، تو مسجدان توکا باید مئے علاقہ توکا انچ انتظام بھی، مسجدان توکا یک کرا کا یہ پردہ بجنا جنی آدم، سمجھے نا؟ یہ عجیبی ماحول ہے کہ جنی آدم کالجا رو، اسپتالا رو، بازارا رو، ممنوع نہیں، فتنہ چی نبی، مسجد توکا جائز نہیں، مسجد جنی آدم آیا گا تک اللہ نبی فرمائے کہ اگر اللہ مولد، اللہ مسجدہ لوٹم بیائے، ہم منع مکنے۔ جی۔ آہاں بل کایاں، سمجھے نا؟ اور اگر چین انتظامی ہستیں، حتیٰ کہ جمعہ و عیدانی روچا، جمعہ عیدانی روچا خاص اللہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دا جنی آدمان کہ آ عیدگاہ بیایاں۔ سمجھے نا؟ حتیٰ کہ ہما جنی آدم کہ وتی مہواری یا حیض و نفاس توکایاں، آ ہم بیایاں، یک کرا بننداں، خطبہ یا گوش بداراں، کہ اسلامی احکاماں گوش بداراں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چی بیان کا۔ حیض و نفاس دوران۔ حیض و نفاس دوران۔ نماز شریک کت نہ کنا، جی، بلے یک کرا ننداں خطبہ یا گوش بداراں گو۔ جی۔ و آ کہ پاکاں آ نماز توکا شریدا پشتا، مردینان پشت پشتا آہانی سب بی بیتیں گو و با پردہ بباں۔ جی۔ سمجھے نا؟ جنی آدم واسطہ جائز نہیں کہ آ انترو سینٹ بجن تو مسجدہ برو، حتیٰ کہ مسجدہ ہم نماز واسطہ روگائیں، مکمل پردہ بی بی، اور عطر و سینٹ جنگ ہم جائز نہیں۔ اللہ نبی فرمائے، یک جنی آدمی کہ آئی وتی لوگا وتی برقع سرا کتا، بلے وتارا لوشن و انتری جتا و ڈنا در کے مسجدہ روگائیں پر نمازا، بلے لوشن جتا و آئی بو دگہ غیر محرمی مردیا متوجہ کن آئی طرفا، آئی شمار گوں زانیان بی۔ جی۔ آ مسیت نماز روگائیں۔ کجام گڑا آ جنی آدم کہ آ بالکل ڈنا انت و انتر و لوشن تو بازارا گردی، تو آئی شمار و من باب الاولی چما بدکاران، اگرچہ بدکاری نہیں۔ جی۔ بلے آئی شمار گمان، پرچہ کہ آئی دا حکم، حکم خداوندی پروشتا۔ اللہ تعالی نبی فرمائیں کہ جنی آدم بغیر ضرورت ڈنا در میے، و اگر در کے گڑا با پردہ بی تو در بیے۔ اور وتارا ہما سمجھے نا سی بکن، کتی آوازا پست بکن، وتی زینتاں چیر بداں، وتی قدماں آستہ آستہ دور بداں، تاکہ آئی قدمانی آوازا، پائزیبانی آوازا دگر یکی میشکوں، جی۔ اور وتارا لوشن و عطر مجن تو بازارا در میے تنگو۔ البتہ اگر یکی اے حدودانی پابند انت مسجدا رو، آئی باید مسجدا روکگ مبیتیں، آئی بل مسجدا اعتکاف کن، جی۔ انچ انتظام کنگ بی، اگر انتظام نہیں تو اللہ تعالی آئی جست نہ کن، انچو اللہ سمجھاں تراویح بوانی، ذکر و اذکار بکن، جی۔ وتی لوگ توکا، بل اعتکاف لوگ توکا نبی۔ جی۔ ایک سوال ہے، سوال شنگ براتے اشتا کہ سورہ اخلاص ہے جو استیں تفسیراً بیان بکن، آئی فضائل چی ہے سورہ اخلاص؟ جی محترم، سورہ اخلاص، قل هو اللہ احد، ہمیں سورتا گوشن۔ جی ہاں۔ شیخ اخلاص ہم گوشن کہ توکا اللہ توحید بیان ہے، اللہ وحدانیت ہے، اللہ بے نیازی ہے، اللہ ہمسر کس نہ ہے، اللہ یک کے تن تنہا ہے، ہمائی بیان ہے۔ جی ہاں۔ سمجھے نا؟ یہ سورت شان نزول شیں، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ وتی مسند توکا ابی بن کعب چہ روایت کا کہ مشرکین و کافران مکہ ءَ گوشت نبی کریم صلی اللہ علیہ وسلم کو تی اللہ حسب و نسب بیان بکن، تی اللہ کجائیں چونیں نہیں۔ تو اللہ تعالی آیات نازل کو، بگوش اے پیغمبر، قل هو اللہ احد، اللہ الصمد، اللہ ہمائیں کہ آ یکے، الصمد آ بے نیازیں، آئی نے کمال، آئی مزنی، آئی ہما اندازیں کہ آ کسی محتاج نہ ہیں۔ جی۔ سمجھے نا؟ لم یلد ولم یولد، نہ آ چہ یکے پیدا بوتا، نہ چہ آئی یکے پیدا بوتا، نہ آئی نے مات و پت و ذات و نسب ہچ نیست۔ اے وڑے نیستیں۔ ولم یکن له کفوا احد، آئی بروبر ہم کس۔ کائنات توکا ہچیں چیز نہیں کہ آئی بروبر و آئی ہمسرا بی، اللہ اکبر، آ چہ درستاں مستر و اعلیٰ تریں۔ جی۔ سمجھے نا؟ تو اے سورت فضیلت ہم سک بازاں۔ انچو کہ امام بخاری رحمۃ اللہ علیہ عروہ بن عبدالرحمن توسطہ چہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا روایت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم یک لشکر یا یک صحابی امیر بنائیں تو ما لشکر ہے، سمجھے نا، گون کت گون۔ تو آ کہ وقت امام بو نماز توکا تو آئی ہر سورت کہ ونت نماز توکا آخرہ قل واللہ وند گون۔ ہر سورت کہ ونت آخرہ قل واللہ وند گون۔ تو آہانا سمجھے نا آتکو نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا جست کو، یا رسول اللہ، فلانی اے وڑ کنت، تو عرض کو تو پرچا چش کنے؟ فرمائنتی منا اے سورت سک دوست بی۔ تو اللہ تعالی نبی فرمائیں کہ اللہ ترا ہمیں وڑا دوست داری کہ تو اے سورت دوست دارے۔ سمجھے نا؟ دیگر روایت ہم حضرت امام بخاری رحمۃ اللہ علیہ آورتا چہ حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کا کہ مسجد قباء یا یک انصاری ہے، سمجھے نا، کہ آ امام ات، تو آئی ہر سورت ونت شروعات قل واللہ ونت، پدا دگہ سورتے ونت۔ تو صحابہ گو کہ تو چو مکن، تو یا قل واللہ بوان یا دگہ سورتے بوان، دوئیناں تو چیا وانے؟ فرمائنتے کہ ما اے وڑ کناں، اگر شمارا منی پشتا نماز وانگ اعتراضیں، منی پشتا نماز موانے، باقی ما اے چیزا کناں۔ آہاں پیغمبر گشت کہ یا رسول اللہ، فلان اے وڑ کن۔ واجہ فرمائیں تو پرچا وتی سنگتانی گپا نزورے؟ سمجھے نا، تو پرچا اے وڑ کنے؟ آ گوشت، یا رسول اللہ، منا دوست بی کہ ما اے سورت ہمیں وڑا بواناں۔ تو اللہ تعالی نبی فرمائیں کہ آئی خبردار بکنے کہ اللہ ترا ہمیں وڑا دوست داری گو۔ یعنی اے سورت وانگ اللہ دوستی سبب ہیں کہ شے مردم بوانی باید ہیں۔ جی۔ اور ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحابہ جست کو کہ آیا شمے توکا یک مردمی آئی طاقت ہستیں کہ آ روزانہ قرآن یک تہائی، یعنی یک ثلث حصہ بوانی؟ تو صحابہ گو مارا اے طاقت نیست ہیں۔ واجہ فرمائیں، قل هو اللہ احد پوریں قرآن یک تہائی ہے۔ تو سے برا وان تر پوریں قرآن ختم کرنے کے ثواب رسی۔ ہاں۔ یہ ہما مردم کنے قرآن وانگا کا نزانت پورا، جی ہاں۔ تو قل هو اللہ احد بار بار بوانن تو آیا سے برا وانے، آیا پوریں قرآن ختم کرنے کے ثواب رسی۔ سمجھے نا؟ اے نہیں کہ کنو قرآن نہ وانی یا قرآن وانگ زان، باید قرآن بوانی گو۔ جی ہاں۔ قرآن ہر یک الفاظ وانگا ترا 10 نیکی رسی، ہر یک الفاظ وانگا۔ سمجھے نا؟ الف لام میم، اے سے الفاظ، الف لام میم ترا 30 درجہ رسی۔ بلے اگر یکے قرآن وانگا نہ زان تو آ قل واللہ یا بوانی۔ دگہ روایتے توکا ہستیں، اگرچہ آئی توکا کلام ہا محدثین ہم، بلے سمجھے نا کہ اللہ نے فرمایا ہر کا 10 براں قل واللہ یا بوانی روزانہ تو اللہ تعالی قیامت آئی واسطے بلائیں قصر جنتا تیار کن۔ جی۔ سمجھے نا؟ اے سورت باز فضیلت ہیں۔ سمجھے نا؟ اشیا مردم اگر ہر سورت، قرآن، نماز توکا ہر سورت وانی ساری اگر اشیا وانی، پدا دگہ سورت وانی، یا ہر سورت آخرہ پدا قل واللہ یا وانی، سمجھے نا؟ تو اے بزاں ہما صحابی کہ آیا ہمیں سورت دوستا، اللہ نے فرمان ترا اللہ دوست داری گو، ہما صحابی رد توکا شامل بی گو۔ اے سورت وانا گو اور اے سورت سمجھا، اور دیگر حدیث توکا ہستیں، اللہ نبی فرمائیں، اسم الاعظم قل اللہ احد۔ اللہ نے فرمائے، ہر مردم کہ وہ اللہ دعا لوٹی اور وہ ہمیں دعا لوٹی کہ اللہم انی اسألک و اشہد بانک انت اللہ، انت اللہ لا الہ الا انت الاحد الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ آئی ہر دعائے بلوٹی قبول بی، پرچہ کہ آئی گوں اللہ مستریں ناما گوں اللہ سوال کو۔ اور اسم الاعظم ہے، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ اے سورہ اخلاص فضیلت ہیں کہ آئی توکا پوریں توحید اللہ موجود ہیں۔ جی۔ واجہ دگہ سوال، یہ سوال اشیں کہ جو است نماز وانگ ءِ کہ صحیح طریقہ، دومی اشیں کہ نماز توکا رفع یدین کنگ ضروری اور صرف آئی اگر اجازت است یکے اگر پکاں مکاں، ایشی توکا فرق است یا کہ نہ؟ جی محترم، نماز وانگ ءِ صحیح طریقہ ہمشیں کہ آ و کتب حدیث توکا موجود ہیں اور ہلچک نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز وانگ طریقہ علماء لکھتگاں کہ اللہ نے فرمائے، صلوا کما رأیتمونی اصلی، نماز بوانے ہما وڑک شما منا گندے من چو نماز ونتگ ما وانگایاں۔ جی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ نماز الحمدللہ پورا ہنچو کہ قرآن و حدیث موجود ہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہر عمل کہ اللہ نبی ءَ کتا صحیح طور پر آ درو موجود انت، تو اللہ تعالی واضح کتگ انت، چونکہ اللہ تعالی فرمانی، "انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون"، کہ ذکر من اللہ نازل کتا اور اشیا محفاظ کنوک من انت۔ جی ہاں۔ تو حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم برے مسجد ءَ نندوک ات، یک صحابی ءَ نماز وانگ ات، واجہ آئی ءَ چارگ ءَ ات کہ آ چو جل جلد ءَ نماز وانگ ءَ ات۔ جی۔ نہ رکوع، نہ سجدہ وغیرہ۔ سمجھا، نماز وت کو پیغمبر کرا اتک، واجہ سلام دا، واجہ فرمائے، "وعلیکم السلام، فارجع فصلی فانک لم تصلی۔" برو نماز بوان کہ تو نماز نہ ونتا۔ جی۔ آ صحابی پدا شو نماز ہما وڑا ونتے۔ پدا ات واجہ سلام دا، پدا واجہ فرمائے، "وعلیکم السلام، برو نماز بوان کہ تو نماز نہ ونتا۔" آ پدا شو نماز وانگا، پدا ہما وڑا نمازی ونت۔ سیم برا پدا آت، پدا اللہ نے فرمائیں، "برو نماز بوان کہ تو نماز نہ ونتا۔" فرمائیں، "یا رسول اللہ، منا قسم ہما ذات کہ ترا پیغمبر بنائیں تا اور ہداتا، من چہ تو شتریں نماز وانگ طریقہ نہ زاناں۔" تو گڑا پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اوشتات و آئی ءَ گوشت کن کہ اے وڑا نماز بوان۔ آئی ءَ پیش داشتے کہ اے وڑا نماز بوان۔ سمجھے نا؟ تو نماز وانگ طریقہ ہمشیں کہ بایدیں تو وتی گداں پاک و صاف بکنے، دز نماز بگرے و مسواک بجنے، سمجھے نا؟ اور دیما گوں قبلہ یا بکنے اور اللہ اکبر بکن، دستاں گوشانی بروبرا یا کوفگانی بروبرا۔ اے ڈک کنگ جائز ثبوت نہیں، ڈک کنگ گوشانی دا اے بدعتے، سمجھن چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حذو منکبیہ او حذو اذنیہ، گوشانی بروبرا یا کوفگانی بروبرا دستاں چیز بکن، چے وڑا کہ دست دیم گوں قبلہ باں، جی۔ سمجھے نا؟ پدا وتی اللہ اکبر بگوش، پدا اے دست راستیں ذرایا چپیں ذرائے سرا چو ایر بکن، جی۔ سمجھے نا؟ ادا نو آیا ناپگ چیرا یا کہ ناپگا چی برز، ناپگا چی برز، صحیح حدیث ہمشیں کہ ناپگا چی برز اللہ نبی صلی اللہ علیہ وسلم بستگا۔ جی۔ ناپگا چی برز لہتے سینہ سرا افضل تر سمجھی، لہتے ناپگا چی برز بھی، البتہ ناپگ جہل حدیث ضعیف ہیں۔ تحت سرہ آ ضعیف ہیں، باقی صحیح تر ہمشیں کہ ناپگا چی برز بھی۔ سمجھے نا؟ دستان بند اور پدا دعا استفتاح۔ سمجھے نا؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ونتا، "اللہم باعد بینی و بین خطایای کما باعدت بین المشرق والمغرب، اللہم نقنی من الخطایا کما ینقی الثوب الابیض من الدنس، اللہم اغسل خطایا بالماء والثلج والبرد۔" اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ونتا، "سبحانک اللہم و بحمدک، تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک۔" اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم ونتا، پدا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد شریفہ بوان۔ جی۔ سمجھے نا؟ پدا قل هو اللہ آیا بوان یا کجام سورت ایک طرح قرآن آیاد، فاقرؤوا ما تیسر من القرآن۔ کجام تی واسطہ آسانی بھی، سمجھے نا؟ جی۔ پدا اللہ اکبر بکن، ادا اللہ اکبر حضرت عبداللہ ابن عمر، سمجھے نا؟ صحیح حدیث متفق علیہ، بخاری مسلم ہے، اور ایوکا بخاری ہم آورتا، مسلم، صحیح مسلم ہو آورتا گوں، اور اے دگہ کتب ستہ توکا ہم موجود ہیں گوں۔ حضرت عبداللہ ابن عمر اور دگہ صحابی، حتیٰ کہ علماء احناف ہم بلاہیں علماء آئیں اعتراف کتگ کہ ہرچی کہ رفع الیدین حدیثاں آ سنداً و عملاً متواتر ہیں۔ متواتر ہما یکشن کہ آئی تو دروگ بند کت نہ کنے۔ یعنی ہنچی یک جمع آئی روایت کنگائیں ہیں کہ ہنچی صحابیان یک جمع غفیری ثابت ہیں کہ آئی دروگ بند کنگ گشگ نبی۔ جی۔ اللہ نبی صلی اللہ، حضرت عبداللہ ابن عمر فرمائے، واجہ وقت رکوع آ شو، دستی چست کتاں، ہنچو کہ شروعات ءَ چست کتاں، اللہ اکبر کو، نماز افتتاحی کو، تکبیر تحریمہ دست چست کتاں، وقتی کہ رکوع ءَ شو ہم وتی دست چست کتاں، کوفگانی بروبرا یا گوشانی بروبرا۔ جی۔ پدا رکوع ءَ برو، رکوع ءَ ترا ہنچو اعتدال بکن، وتی اے دستانی پنجاں وتی کونڈاں چو بگر، جی۔ ہنچو کہ تئی پشت و سرین گردن چو سیدھا بباں۔ لہتے جی۔ سر جہلا دیں یا لہتے سر برزا دیں نہ، بلکہ آئیں کہ معذوریں سرین آدگ چیزے، بلے سلامتیں مردم بایدیں وترا چو سیدھا بکن۔ جی۔ اور کم از کم سئے براں سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم گیشتر گوشت کن چمود ثواب تریں۔ سمجھے نا؟ اگر یکے منفرد ایوکا نماز ہیں تو باید گیشتر بگوشی، جی۔ امام ہیں تو باید مقتدیانی لحاظ داری بکن گو۔ سمجھے نا؟ سئے براں سبحان ربی العظیم بگوشی، دگہ دعا ہم ہستے اگر آئی یاداں آئی بوانی گو۔ پدا سمجھے نا دستا رکوع سرا چست بکن۔ اے ٹیم با ہم اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیث ثابت ہیں کہ واجہ رفع الیدین کتا، حضرت عبداللہ ابن فرمائی کہ واجہ دست پدا کوفگانی بروبرا یا کہ گوشانی بروبرا چست کتا، رفع الیدین کتا۔ سمجھے نا؟ جی۔ پدا بگوشی سمع اللہ لمن حمدہ، ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ امام سمع اللہ لمن حمدہ گوشی اور ربنا ولک الحمد درستان گوشی گو۔ مقتدی ایوکا سر وقتی کہ مقتدی امام پشتائیں تو آ ربنا ولک الحمد یا ربنا لک الحمد گوشی، حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ پدا اللہ اکبر بکن تو سجدہ یا برو۔ جی ہاں۔ سمجھے نا؟ سجدہ یا بایدیں اللہ نے فرمائے ہفت اعضاء سرا سجدہ بکن۔ یعنی اے تئی دستانی، دوئیں دستانی پنجہ ہم زمین سرا ایر بباں، پونز و پیشانی ہم زمین سر برا ایر بی، لہتی پونز برزیں یا لہتی پونزا ایر کنت، پیشانی زمین سر برا نہ ایں، اے نماز نہ بی اوڑا، الا کہ زہمیں تو آ دگہ چیزے، سمجھے نا؟ بغیر اگن چی انچو، بغیر عذرا نماز نہ بی، سمجھے نا؟ اور اے کونڈ ہم زمین سرا بباں، اور فادانی، دوئیں فادانی پنجا لنکک ہم زمین سرا بباں، سمجھے نا؟ اور اے وتی اے فخذا، سمجھے نا، اے راناں گوں وتی لاپا چو جدا بکن، یعنی لوڑ مباں۔ لوڑ مباں گوں، سمجھے نا؟ اور دست ہم چو بنا ایر مباں، چو کچک وڑا، بلکہ دستان اے چی زمین نا برز بباں۔ مردین جنین یک وڑا۔ مردین جنین نماز توکا ہچ وڑیں فرقے صحیح حدیث ثابت نہیں، سمجھے نا؟ وقت ایک سجدہ کن تو ہمیں وڑا سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی و بحمدہ، اے ہم ثابت ہیں۔ سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی، سجدہ توکا اللہ نے فرمایا، سجدہ توکا چی اندازہ تو دعا لوٹ کنے، سمجھے نا؟ دعا بلوٹ، عربی دعا ہرچی کستاں یاد انتے گوں، یا کم از کم سبحان ربی الاعلی سے براں بگوشی، سبوح قدوس رب الملائکۃ والروح، اے ہم ثابت ہیں گوں۔ پدا اللہ اکبر بکن، بنندی، سمجھے نا؟ اور اطمینان سرا بنندی، دعا ہم داستے، اگر آ دعا یاد ہے، ہم دعا بلوٹی، اللہم اغفر لی وارحمنی واہدنی وعافنی وارزقنی واجبرنی۔ اگر آ یاد نے، صرف سے براں گوشی، اللہم اغفر لی، اللہم اغفر لی، اللہم اغفر لی، سمجھے نا؟ پدا دومی سجدہ یا برو، دومی سجدہ یا کہ سرا چست کن، پدا سمجھے نا، سے براں سبحان ربی الاعلی بگوشی، یا پنج براں یا ہفت براں، ہرچی گیشتر گوش کت کن، آئی اجر ثواب مستریں، سمجھے نا؟ پدا وقتی دومی روکا لوٹی کم کہ سجدہ سرا چست کن، انچکا بنندی، نون پدا پہ دومی رکاتا فاد بیتے۔ ہمیں وڑا تی دومی رکاتا پدا بوانی، چہ الحمد شروع بکن، بسم اللہ بوانی، الحمد شروع بکن، پدا سورتے بوانی، کجام سورت کا یاد ہے، پدا ہما وڑا رکوع بکن، پدا ہما وڑا دوئیں سجدہ ہم بکن، پدا تحیات بوانی، التحیات للہ والصلوات والطیبات والسلام علیک وعلی عباد اللہ الصالحین، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمدا عبدہ ورسولہ، اشیا بوانی، پدا سمجھے نا، اگر دو رکاتی نمازے وانگا ہیں، فجر ہیں، تو پوریں درودہ پدا بوانی گوں۔ سمجھے نا، درودہ بعد پدا دگہ سمجھے نا دعا اللہ نبی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گوش گوں، اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرة من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم واعوذ بک من فتنة المسیح الدجال واعوذ بک من فتنة المحیا وفتنة الممات۔ اللہم انی اعوذ بک من المآثم والمغرم۔ اگر سے رکاتی یا دو رکاتی، چار رکاتی نمازے، تو اشہد ان محمدا عبدہ ورسولہ، گڑا بعد باید پد سیمی رکاتا فاد بیے۔ اور سیمی رکاتا کہ فاد اتک ہم پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم چہ رفع الیدین ثابت ہیں، صحیح حدیث توکا، سمجھے نا، کہ واجہ پدا رفع الیدین کو تو نوں پدا دستی بستاں۔ پدا آ رکات سمجھے نا صرف الحمد شریفہ وانی۔ اگر بری بری یک سورت اضافی کو جائز ہے، ہم چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ہیں کہ واجہ بری بری سورت ونتگ گوں۔ ظہر آخری دوئیں رکاتاں، عصر ہو آخری دوئیں رکاتاں، مغرب آخری یکیں رکاتاں ہم سمجھے نا بری بری۔ او گیشتر ہمشیں کہ باید چہ الحمد چہ بغیر دگہ سورت موانی، بری بری بوانی پرواہ نیستیں گوں۔ اگر یکے بیحال بوت ونت تو آئی توکا سجدہ سہو وغیرہ آئی سرا برنے، راجح قول ہمشیں، سمجھے نا۔ ہمیں وڑا تی پورا نمازا پورا بکنتیں گوں۔ سمجھے نا، رفع الیدین سنتیں۔ افضل تر ہمشیں بکن۔ اگر یکے نہ کو آئی نماز بی، عدم رفع الیدین نہ کنگے صحیح حدیث ہچ ثابت نہیں۔ لہتے چیزی حدیث سمجھے نا کستا انت توکا اہل علم کلام کتا، سمجھے نا، باقی اے حدیث بالکل متواتر اور صحیح سند ثابتاں۔ عدم رفع الیدین ہے کہ لہتی وشی وجہ منافقانا، سمجھے نا، بت گون بوتا بغلان چیرا، اے چونیں گپاں، ایشاں عقل تسلیم نہ کن۔ منافق ہمائیں کہ آئی اسلام چیر داتا، ظاہر نہیں۔ آئی یک بت گونا و ظاہر ہیں۔ سمجھے نا؟ چون یکے مسلمان ونت کلمہ گوں، آئی بت گونا، آ بت و اولی اللہ اکبر کفاں۔ اے و دلیل نہ، سمجھے نا، کہ مہلوک دیائیں، بلکہ سنت سرا مذاق ہے۔ سمجھے نا؟ یا صحابہ کرام سرا تو الزام جنگا ہے۔ سمجھے نا؟ یکے روایت نہ کہ عبداللہ ابن ابی پیغمبر پشتا نماز وند، آئی بت گونا گوں۔ ہچ منافق ثابت نہیں۔ کہیں کجا روایت کجا سمجھا؟ آیا پیغمبر صحابہ گندگا نہ کہاں بت گونا نماز منج بکنا مسیتا میلنت ترا بت گوننگو۔ اے و غیر عقلی، سمجھے نا، عقل چے تسلیم نہ کن، واللہ عالم چے کجا کارنگو، سمجھے نا۔ البتہ اگر تو نہ کنے، کونی مذہبا نیستیں، ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نہ کتا، بلے ابو حنیفہ رحمۃ اللہ علیہ بلکہ حدیث نہ رستا، یا رستگے، سمجھے نا، بے حال بوتا، یا شاید آئی کرا اے سند بلکہ آئی اے مطابق نہ رستگ گوں، بلے سند صحیح ہے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ما مسئول ہیں کہ ما پیغمبر اتباع بکنیں۔ سمجھے نا؟ پیغمبر مقابلہ کس نہیں کہ پیغمبر عملی من کرات کا رستہ، ما مکشم من نہ کناں کہ منی فلاں امام فلاں استاد نہ کتا، گڑا معلوم بی وتی امام استاد پیغمبر کرسی بروبر سمجھگایاں گوں، اے حرامیں، جائز نہیں۔ صحیح حدیث تر رسید، ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فتویٰ ہمشیں، اذا صح الحدیث فهو مذهبی، وقتی شمارا صحیح حدیث رست، آ منی مذہبیں، آئی سرا عمل بکنے۔ لہذا رفع الیدین سنتیں، افضل تر ہمشی مردم بکن، سمجھنا، اگر نکتی نمازی بی، چہ افضلی تا درکے، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال شیں براتے سوال کتگ کہ اے دنیا نظام اللہ سبحانہ تعالی بنائینتا، یک مردمے دومی محتاج ہیں، لازم دومی چہ آئی کار بیت محتاج ہیں۔ بلے ما اللہ کرا ہمیں دعا کنا، یا اللہ منا کسی محتاج مکن۔ اے جو ہستیں ہما اللہ جو ہستیں قانونانی خلاف نہیں دعا؟ جی نہ، اچھا، یک انسان دومی انسان ہے، اللہ تعالی یکی دومی خدمت کنگ، یکی دومی تعاون کنگ و انسان انسانیت خدمت کنگ، اے اللہ رب العالمین نظام ہے، ہموڑا بنائینتگی۔ سمجھتے ہیں نا؟ یعنی محتاجی شیں کہ منا اے اندازہ محتاج مکن کہ ما چست و ایر سبب باں۔ جی۔ سمجھے نا؟ منا یعنی چے کہ ما یکی اے وڑ نزا محتاج باں کہ من بڈا کنگ سرا باں، منا پیسرا چست بکن۔ جی۔ سمجھے نا؟ ایک منا دنیاوی اعتبارا، سمجھے نا، گو یکیا مثلاً وام ضرورت بو، یا منا یکے سواری ضرورت بو، یا منا، سمجھے نا، جن و مردا گوں جن و مردا یکے دومی احتیاج ہستیں، پتا گوں چکا، چکا گوں پتا، اے انسانی ضروریات ہیں۔ جی۔ اے آ زمرے توکا نیایاں گو۔ اور ایک ما چہ اللہ دعا کن، اللہ منا کسی محتاج مکن۔ یعنی اش مطلب شیں کہ تو چہ اللہ رزق لوٹے۔ جی۔ اللہ رزق توکا تو منا وت رزق بدے، من دگرے حاجتا پورا بکناں۔ اے یک شریں دعائے، جی۔ سمجھے نا؟ ایک، اللہ منا چو مکن کہ من برو یکے کرا سوال بکناں، بلکہ منا ہنچو بکن کہ من دگریا بدیاں۔ جی۔ دوکیں دستے۔ دوکیں دستے بیاں، چونکہ اللہ نے نبی فرمائیں کہ ید العلیا خیر من ید السفلی، کہ آ دست کہ برزائیں، آ چہ چیر دستا بہترین، برز دست دیوکیں، چیر دست زوروکیں۔ لہتے مردماں عادت ہیں کہ اپمون لوٹی، حتیٰ کہ ہستے، بلے آ لوٹگ عادت ہیں۔ جی۔ اللہ نبی فرمائے، ایک بغیر ضرورت بلوٹی، قیامت ہنچو پاد کے کہ آئی جسما ہچ گوشت مان نی، ہڈانی صورت پاد کے۔ بغیر ضرورت تو لوٹگا ہے، بغیر ضرورت لوٹگ حرام ہے۔ جی۔ حتی الامکان تا منا گنجائش ہا، ما محنت بکناں، کاروبار بکناں، یک وام لوٹاں بغیر، بلے چوک پنڈگ جائز نہ ہیں بغیر ضرورت، الا ما ضرورت کہ تو انچیں بیماری توکا کفتگے، تو وتی گنجائش نے علاج کنگے، تئی موت خطریں، یا انچیں قرضداری وامداری توکا کفتگے، تو گنجائش نے، تو یکیا اپیل کنے منی وامانی توکا گوما مدد بکن گو۔ بکنے، جی۔ یا انچیں غیر ضروری چیزے، اما بغیر ضرورت ہنچو سوال کنگ، یہ حرام ہیں، جائز نہ ہیں۔ جی۔ تو اللہ کرا ہمیں دعا کنے کہ اللہ منا کسی محتاج مکن، یعنی منا غنی بکن، چونکہ اللہ تعالی نبی مارا دعا سکاریں، اللہم اکفنی بحلالک عن حرامک و اغننی بفضلک عمن سواک۔ اے اللہ، ہما چیزے کہ تئی حلال ہے، ہمائی اپنی واسطہ کافی بکن، اور منا بغیر وتا چہ دگرا محتاجی منا غنی بکن کہ من دگر محتاج مباں۔ جی۔ یعنی دگرا چہ ملوٹاں، چہ تو بلوٹاں۔ اے دعا، اے منافی نہ ہے کہ منا یک انسانے دومی انسانے کارامی ہے، یک انسانے دومی انسانے کمک و مدد بکن، مکن۔ اللہ تعالی فرمانی، تعاونوا علی البر والتقوی۔ یکی دومی تعاون کنگ، کنتم خیر امة اخرجت للناس، خیر الناس من ینفع الناس۔ یک مردمی دومی مردم فائدہ دیگ، بہترین انسان ہمشیں۔ سمجھے نا؟ اے دگ چیزے۔ اور آ کہ من محتاجی، آ ہمشیں کہ من وتارا فزور یکی محتاج کتا۔ جی۔ خدمت نہ کناں، کار نہ کناں، فمو یکی، سمجھے نا؟ چے محتاجی من چہ اللہ پناہ بلوٹاں، محنت جی۔ بکناں۔ جی۔ واجہ دگہ سوالے، سوال اش انت کہ یک واجہ سوال کتا کہ یک مردے وتی جو استیں جنینا پشتا اوشتارینت کن، نماز کت کن، اگر اے جو استیں اجازت ہے، گڑا جنک کوا بوشتیں، پشتا بوشتیں سیڈا؟ جی، جنی آدم بالکل مردیں وتی جنی آدما جماعتا نماز وانا تو جنی آدم پشتا بوشتی، مرد دیما بوشتی۔ اچھا، پشتا بوشتی۔ پشتا بوشتی۔ اکیلا بھی چاہے؟ اکیلا بھی۔ اچھا۔ جی، اگر دو جنین ہم پشتا بوشتا، اگر جنین ایوکے ہم پشتا بوشتی، مرد دیما بھی، مرد کشا ما اوشتی گو۔ اچھا، مرد اگر ایٹو چکی بو، چک مرد کشا بوشتی سیڑا؟ چک مرد، مردینے، مرد، اگر دو مردینا یک جنینے، ہاں۔ دوئے مردین کش ما کش بوشتا، جنین پشتا بوشتی۔ پشتا بوشتی۔ ہمیں وڑا چک سمجھے نا بچکے آئی وتی کشا بوشتی نی، جنین آدم پشتا ایوکا بوشتی۔ اگر مردین سے بوتن، پشتا دیگه صفی بھی ہو؟ گڑا آ جنین پدا آ مردینان پشتا بوشتی۔ اچھا، مردینان پشتا، یعنی جی۔ سے صف باں۔ یعنی سے صف باں۔ جی۔ یعنی جنین گو مردینان لینا بوت کت نہ کنگو۔ جی۔ سمجھا نا؟ البتہ حرم شریف توکا چونکہ طواف توکا رش ہیں۔ جی۔ سمجھا نا؟ اودا بری بری ہنچو مالا کائنت کہ مردین و جنین صف یکیں ریزک توکا کمو فاصلہ بیت انگو۔ جی۔ آ اضطراری صورت طواف توکا ہیں تو اچانک بانگ بوت پدا، سمجھا نماز اوشتی تو آیا روگا انگو انگو جاگہ نہ بی۔ سمجھے نا؟ باقی عام طور پر جنین آدم ہمیشہ پشتا بوشتے۔ اللہ نبی فرمائے کہ جنین آدم بہترین صف پشت پشتے گئے اور مردیں آدم بہتریں شپ دیم دیم ہے۔ جی۔ واجہ دگہ سوالے، سوال اش انت کہ یک براتے گوشی کہ تورات اور جو است انجیل کتابی شکل آرگ بوتگاں، پرچا کہ آ ٹائم کاغذ ایجادات بوتا، یعنی کاغذ بوتا، تو قرآن جو است چونیا جو است ہرچی کہ سنگانی سر لکھگ بوتا یا تاکانی سر لکھگ بوتا، اشی وجہ چی؟ آیا اے برات کرا چون ثبوتے ہست کہ آئی چون دلیلے ہست کہ آ دورہ قرآن، تورات و انجیل کتابی شکل موجود بوتگا؟ تقریباً نیستیں واجہ کرا۔ سمجھا نا؟ ہاں۔ نیستیں تو گڑا ہمیں معلوم بی کہ اللہ تعالیٰ تورات و انجیل یک برا نازل کتگن۔ جی ہاں۔ جملتاً یک بریا۔ سمجھا نا؟ تو آ سنگانی سرا یا کہ دارانی سرا یا کہ پوستانی سرا لکھگ بوتا، ہما شکل توکا موجود بوتا۔ جی۔ سمجھا نا؟ آ دورہ بلکیں اوراق بوتا، واللہ اعلم، پرچا کہ دنیا مختلف ترقیاں توکا بوتگوں۔ جی۔ تک فرعون، حضرت موسیٰ دورہ، فرعون دورہ، بعض علماء چوشی کہ فرعون ہما وڑا ترقی توکا، خوشحالی توکا، ما آ زمانگ قوم عاد ثمود بلڈنگاں بچاریں، ہما کوہاں تراشتگن تو نقش و نگار کتگن تو اسپیشل بنائینتگن، معلوم بی آ دوران چی مشینری بوتا، جی۔ بلاہیں کرنگ وغیرہ چی چیز بوتا کہ بلاہیں کوہ کپ کتگن تو ہم موجودہ دور توکا بوت کت نہ کننگو۔ سمجھے نا؟ جی۔ اور پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم دورا بلکہ پدا یہ چیز نہ بوتگا۔ جی ہاں۔ سمجھے نا؟ البتہ مارا چین دلیل مئے ذہن نہ گوستگ کہ آیا قرآن، تورات و انجیل کتابی شکل موجود بوتگا، پدا واجہ دورا پرچا یو 500 سال درمیان گوستا، بلکہ حالات بدل بوتگا، آ دورا بلکہ بوتا و نہ بوتا، اللہ اعلم، و کتابی شکلا، کاغذی شکلا۔ البتہ جلدانی شکلا و پوستانی شکلا یا کہ مچے ہما پگنزانی شکلا وغیرہ شکلا لکھو بوتگ، موجود بوتگ۔ ہمیں وڑا قرآن، ہمیں وڑا پوستانی سرا و لوحانی سرا و دارانی سرا و سمجھنا و تاکانی، ورقانی، درچکانی بلاہیں تاکانی سرا لکھگ بوتگ۔ اے موجود بوتگ۔ جی ہاں۔ واجہ دگہ سوالے، سوال اش انت، براتے جست کتگ کہ نماز دوران جو استیں شلوار ہما پادگانی پنجگانی برز کنگ اللہ رسول چہ ثابت یا کہ نہ؟ دومی اش انت کہ نماز سجدہ روگا ساری پادانی کونڈ ضروری ہیں جہلا بکن شروع یا کہ نہ دست؟ جی محترم، نماز بی یا غیر نماز، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائنت کہ مردم وتی شلوار بی یا کندورہ بی یا چرکی بی آ چے کونڈے پادے مکی گوشنتے، چے گوشنتے؟ جی، مکی۔ مکی ءَ چے جہل بہ بی۔ اللہ نبی فرمائے، ما اسفل من الکعبین ففی النار۔ جی۔ ہرچی کہ آ چے مکی ءَ چے جہل بہ بی، آ جہنم ءَ، یعنی اللہ تعالیٰ آئی عذاب دا۔ جی۔ و دیگر روایت توکا اللہ تعالیٰ نے فرمایا، اگر یکے پہ تکبر و غرور حالتا آئی ءَ جہل بکن، وتی گمنڈ و تکبری حالتا، تو آئی ءَ قیامتا نہ اللہ تعالیٰ پاک کن، نہ گوں آئی گپ جن، نہ آئی ءَ سمجھا جنتا داخل کن، بلکہ آئی سر اللہ تعالیٰ غضبناک بیتیں۔ جی۔ البتہ شلوار جہل کنگ چی کن مکیا چی جہل حرام ہیں، جائز نہیں، چاہے نماز بی یا غیر نماز بی بیتیں گو، سمجھتے نا، یہ جائز نہیں، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم سنتیں واجہ گیشتر سمجھے نا، چی نصف ساقا اللہ نبی فرمائے، اصل ہم شک نصف ساقا بی، اگر آ ترا ناپسند ہیں، فل کم کی جہلتر بکن۔ جی۔ یعنی چی کعبہ کم برز بی۔ و بعض علماء شی اگر ہما مکی سربرا بی بی ہم پرواہ نے، گنجائش ہستیں۔ ما علی الکعب، سمجھے نا، ما اسفل من الکعبین، چی کعبہ جہل بو، گڑا آ اللہ کرا قابل وعید ہیں، قابل عذاب ہیں۔ جی۔ کا ہما مکی سربرا بو یا مکی چ کم برز بو، باید ہمیں اندازہ بی، برز بی بہتر و افضل تریں۔ جی۔ سمجھے نا، چاہے نماز بی تک بعض علماء گوشی کہ اگر نماز جہل بو، ای نماز نہ بی۔ اچھا۔ سمجھے نا، بعض علماء نزدیک اگر نماز چ جہل بو، آئی نماز نہ بی، باید آئی برز بکن۔ اور یہ حکم عام ہے ہر مسلمان واسطہ کہ آ باید وتی پشکے یا شلوارے یا کندورے یا کجام چیزی آ چہ مکی آ چہ جہل مہ بیتیں۔ جہل مہ بیت، جی۔ اور دومی سوال سمجھے نا کہ مردم رکوع آ رو، جی۔ سمجھے نا، آیا آ ساریا دستاں سجدہ۔ سجدہ آ رو، جی۔ ساریا دستاں ایر بکن یا کونڈاں ایر بکن؟ جی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثیں واجہ فرمائیں کہ وقت شما سجدہ آ رہے، سمجھے نا، چو ہشتر وڑا مجک کے ہشتر وڑا مریت، سمجھے نا۔ تو ادا علماء ہمیں حدیث ہمیں یقین ہے، آئیے مفہوم سرا اختلاف ہیں، سمجھے نا۔ کہ آیا ہشتر ساریا دستان دور داں یا کونڈان دور داں، سمجھے نا۔ بعض نزدیکا ہشتر کونڈ دست انت۔ دست انت، جی ہاں۔ اور بعض نزدیکا سمجھے نا ہشتر، سمجھے نا دست و کونڈ ہم یکین انگو، سمجھے نا۔ تو آ علماء گوشن کہ ادا مراد کونڈ ہیں، ادا چی مراد کونڈ ہیں، کہ ہشتر ساریا کونڈان دور داں، تو کونڈ انسان کونڈ و آئی کونڈ دست نہ، جی۔ تو باید انسان ساریا دستاں ہوتیا دور بداں۔ دور بداں۔ جی۔ سمجھے نا؟ اور بعض گوشی نہ، سمجھے نا، ادا مراد ہما دست انت، اشتر ساری وتی دستاں دیمیگاں دور داں، تو بایدیں ساری مردم وتی کونڈاں ایر بکن، رندا دستا ایر بکن۔ جی۔ البتہ تو ہشترا چارے، ہشتر ساری وتی دستاں جہلا کن۔ جی۔ تو واللہ اعلم، ادا علماء اختلاف ہستیں، ہمیں معنی سرا، مفہوم سرا۔ جی۔ تو منی علم تحقیق ہمشیں کہ ساری مردم وتی، سمجھنا، کونڈاں ایر بکن، رندا دستاں ایر بکن۔ صالح عثیمین رحمت اللہ علیہ فتوی ہمشیں۔ جی۔ اور اے دگہ بعض عالم گوشی کہ نہ، ساری دستاں ایر بکن۔ ادا ہما معنی سرا اختلاف مفہوم ہے کہ آیا کونڈا چہ مراد، سمجھنا، آیا ہشترے ما کونڈا بزوریں یا مردم کونڈا بزوریں۔ جی۔ معنی سرا اختلاف ہیں۔ بلے افضل تر ہمشیں کہ ساری کونڈاں ایر بکن، رندا دستاں، پرچا کہ ہشتر ساری چو دیمی نیمگا جکی۔ جی۔ واجہ دگہ سوالے ہستیں من نماز بارہ ہیں، چونکہ دوشی یک براتے سوال کتا کہ من اولی رکعت اگر سورہ فاتحہ بیال کتا تو من رکعت پورا کنگی یا کہ سجدہ سہو کنگی؟ دومی ایشیں کہ امام پشتا سورہ فاتحہ وانگی یا کہ نہ؟ جی، سورہ فاتحہ سمجھنا وانگ رکن واجب ہیں۔ اگر یک سورہ فاتحہ بیال کتا تو آئی آ رکعت بزاں کالعدم ہیں۔ اچھا۔ آ پدا دگہ رکعتے اضافی بکنت، سورہ فاتحہ بوانی۔ بوانی گو۔ سمجھے نا؟ جی۔ و پدا سجدہ سا بدنت۔ جی۔ سمجھے نا؟ دومی سوال چی ہست؟ دومی سورہ فاتحہ وانگی امام پشتا ہے نا؟ جی، سورہ فاتحہ امام پشتا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ اے لا نفی جنس ہیں۔ انچوک لا الہ، لا صلاة الا لمن لم يقرأ بفاتحة الكتاب۔ بغیر الحمد ہچ نماز نبی۔ جی۔ البتہ دیگر لہتی حدیث ہستیں، سمجھے نا، کہ وقتی کہ امام وانگا ہیں شما گوش بدارے، آ مطلق قرات بارہا ہیں۔ سورہ فاتحہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم خاص کو، جی۔ سمجھے نا، کہ بغیر الحمد نماز نبی، بلکہ نماز یک نام ہی، سمجھے نا، الحمد یک نام ہی نماز ہیں۔ قسمت الصلاة بینی و بین عبدی۔ جی۔ نماز منی اور بندہ درمیان ما تقسیم کتا، یعنی الحمد شریف ہیں۔ جی۔ سمجھے نا؟ راجح و صحیح حدیث قول ہمشیں کہ مردم امام پشتا الحمد بوانی، نماز جنازہ توکا الحمد بوانی، بغیر الحمد نماز نبی۔ جی۔ سمجھے نا؟ اے علماء کہ دلیل گراں قرآن آیات، و اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلکم ترحمون۔ شی توجیہ باز علماء بیان کتگ، لہتے ہنچی صحابی ہستا کہ آ واجہ پشتا ہنچو تیز عام واجہ ہرچ قرات کو وانگا گو ہما وڑا وانگا تنگو۔ تو واجہ فرمائے وقتی قرآن وانگ بی شما گوش بدارے تو خاموش بے۔ یعنی بدا الا اللہ نبی الحمد خاص کو، عام قرات ہیں۔ حتی کہ دگہ روایتی توکا ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، فجر نمازا کہ یکی سمجھے نا وانگا آیت گو، تو اللہ نے فرمائے، لا تفعل الا بام القرآن۔ بغیر الحمد دگہ موان۔ جی۔ سمجھے نا؟ عام مطلق قرات ترا امام پشتا وانگی نہیں۔ البتہ الحمد خاص ہیں، بغیر الحمد نماز نبی، افضل تر راجح ہمشیں، واللہ اعلم۔ کہ امام پشتا مردم الحمد بوانی گوں مقتدی بھی الحمد وانگا واسطہ ضروری ہیں، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ سوال ہستیں، پدا بھی نماز بارے سوال اشیں کہ یک براتے اشتا کہ ما جو نیت جند چی، نیت کوان ٹیما کنگ بیتیں، دومی نیت وتی علاقائی زبانا، جیسا ما بلوچ ہیں، بلوچی زبان نیت کت کنا۔ جی محترم، نیت وانا قصد و ارادہ کنگ۔ جی۔ یک چیزی تو ارادہ یا کنے، تو یک چیزی قصد کنے، آئی اکشن نیت۔ یعنی ہر عمل ایک تو کنے، اللہ فرمائے، انما الاعمال بالنیات۔ ہر عمل دار و مدار گو نیت آئیں۔ جی۔ من کجام نیتا بازار رواں، من کجام نیتا دگہ ملکیا روگایاں، من کجام نیتا سمجھا نیت کتا یک بیماری چارگ فلانی چارگا روگایاں، من نیت کتا من فلانی جنازہ روگایاں، جی۔ من نیت کتا چہ لوگا مثلاً عصر نماز یا عصر بانگ بوتا، من لوگا دز نماز گفتا پہ عصر نماز روگایاں، من نیت عصر نماز ہے، جی۔ مگر نماز وہ نہیں۔ تو ہما نیت کہ من کتا، ہما قصد، ہما کافی ہے۔ یہ نہیں کہ نو مسجدہ برواں، زبان ءَ وتی بلوچی ءَ یا عربی ءَ بگوشاں کہ ما عصر نماز ءَ آتکگاں، فلاں امام پشت ءَ، سمجھا نا؟ اے ضرور نہیں۔ ما وقتے کہ در اتکگاں چہ لوگا، منی نیت قصد عصر نماز ہے گئے، تو ہما سمجھا نا، عصر نو چار، انو ضرور من چار رکعت بگوشاں، یا من فلاں امام پشت ءَ، یا من دیم گوں قبلہ آئیں، اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ ہاں، جی۔ بلکہ نیت اصل جاگہ ہما دل ہیں اور ہما دل ءَ تو کجام ارادہ کتا، ظہر نماز ٹیم ظہر ہے گئے، عصر نماز ٹیم عصر ہے گئے، ہما تئی وت دل توکا موجود ہے نا۔ جی۔ مغرب، مغرب ٹیم ہے گئے، من تہجد ءَ فات کا، من زاناں من فجر نماز نہ واناں، من تہجد واناں، ہما نیتاں فات کا، ہما نیت تئی دل توکا، ہما نیت ہیں۔ جی۔ سمجھے نا؟ ہما نیت کافی ہیں گو، بل نیت تو بکنے، سمجھے نا؟ من نیت کناں کہ من تہجد ءَ فاد کاں، ہمیں نیت ءَ بکناں، پدا ہمیں نیت سرا فاد بیاں انشاءاللہ، اور نماز شروع کو۔ ضرور نہیں من نماز ءَ گوشتاتے ما وجہ تہجد واناں، یا اللہ، ہشت رکعت تو سمجھے نا، فلاں کمرہ توکا و تہاریں تو منی دیم قبلہ ہیں تو وغیرہ ہیں۔ اللہ تعالیٰ سوچ دیگ ضرورت نہیں، اللہ تئی دلانی مالک ہیں۔ بے شک، جی۔ بلے ارادہ ترا کنگ لوٹی، ہما چیزے ارادہ بکن۔ جی۔ سمجھے نا؟ نیت جاگہ دلیں اور بلوچی زبان ءَ یا فارسی زبان ءَ، سمجھے نا؟ فرق نہ کن۔ لہتے بلاہیں تقریباً 15 منٹ ہمیں پورا ہمیں سمجھانا نیتا کن، اے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ، نہ عربیہ اور نہ سمجھانا چیا، بلوچیا، نہ دی فارسی زبانا۔ جی۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال اش انت کہ یک براتے گوشی کہ آذان ءَ چہ بعد جو ہستیں ما دعا وانگ بیتیں، لہتیں مردم دستاں چست کنیں دعایا وانیتیں، اور دومی سوال ایسا اش انت کہ جمعہ ءِ روچے دومی آذان ءَ پدا بھی دعا وانگی ہیں کہ نہ؟ جی محترم، دعا ءِ توکا دست چست کنگ سمجھانا عمومی طور پر اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی شرم کے کہ اللہ ءِ بندہ دستاں چست بکن اور اللہ تعالی آہانا واپس راہ بداں۔ جی۔ سمجھانا؟ تو آئی دعا عام طور پر دعا توکا دست چست کنگی ہے۔ جی۔ سمجھانا؟ عمومی طور پر، عام طور پر۔ جی۔ بلے لہتے انچیں موقع ہے کہ اودا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا و دست چست نہ کتا۔ تو ما چونکہ متبع ہیں، جی۔ مارا اتباع کنگی، اصل چیز اتباع ہیں۔ جی۔ آ موقع کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا و دست چست نہ کتا، اودا مارا دست چست کنگی نہ ہیں۔ جی۔ آ جاگہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹتا و دستی چست کتا، اودا مارا دعا توکا دست چست کنگی۔ جی۔ اور ہنچیں جاگہ ہستیں کہ اودا نہ چست کنگے و نہ چست نہ کنگے دوئیں ثبوت نہیں، اودا مستحب ہیں تو چست کنے جائز ہیں اور چست نہ کنے ہم دعا تئی قبول بھی گوں۔ جی۔ بلے عام طور پر سمجھانا، البتہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم خطبہ توکا دعا لوٹتا، سمجھانا، دست اللہ نبی صلی اللہ علیہ وسلم چست نہ کتا۔ اچھا۔ اور نہ صحابہ یان دست چست جمعہ کتا۔ خطبہ۔ جمعہ خطبہ۔ جی۔ نہ صحابہ یان دست چست کتا، جی۔ نہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دست چست کتا۔ جی۔ سمجھانا؟ ہمیں وڑا بانگا چہ فوراً بعد دعا لوٹگ توکا، سمجھانا؟ ادا اگر یکے ہنچو دعا لوٹی دستاں چست کن مستحب ہیں۔ جی۔ اے عام وقت ہے، سمجھانا؟ بین الاذان والاقامہ، اے درمیان دعا قبولیت وقت ہیں، اللہ نے فرمائے، دستاں چست کنے مستحب ہیں، بلے ادا چہ سمجھانا اگر دست چست نہ کتا ہم دعا بیتنگو، جی۔ بلے ادا اگر چست کنے پرواہ نیستنگو۔ جی۔ البتہ خطبہ توکا وقت کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہور دعا لوٹے، تو خطبہ توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دست چست کتا۔ ہورے۔ اچھا۔ باقی عام دعا وقت دستی جہل کتا۔ صحیح۔ سمجھانا؟ صحابہ ہم ہور ٹیم وقت اللہ نبی فرمائے، "اللہم اغثنا، اللہم اغثنا"، سمجھانا؟ تو اے ٹیم صحابہ ہم دست چست کتا۔ وقتی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دست جہل کتا، صحابہ ہم دست جہل کتا۔ تو اے ٹیم معلوم ہے خطبہ توکا خاص نہ دعا ہے۔ مقتدیان دست چست کنگی ہیں، نہ سمجھانا، امام دست چست کنگی ہیں۔ جی۔ البتہ خطبہ درمیانہ، دوئیں خطبہ درمیانہ کہ دعا لوٹی، دعا لوٹگ ہم ضروری ہیں۔ فچال فرمان جمعہ یک انچیں ساعتے ہا کہ آئی توکا دعا رد نبی۔ بعض علماء گوشی کہ خطبہ یعنی درمیان ہیں، دوئیں خطبہ یعنی درمیانہ کم از کم کم کہ امام ہمیں اندازہ برندے کہ دعا لوٹگ بکن۔ جی۔ ادا اگن دست چست کتا ہم پرواہ نہیں، دست چست نہ کتا ہم پرواہ نہیں استنگو۔ سمجھانا؟ ادا صالح عثیمین رحمۃ اللہ علیہ فرمانی، اگر دست چست کتا تو اش توکا سمجھانا، حرجی نیستنگو۔ جی۔ باقی ہر فرض نماز بعد دعا سمجھانا، کنگ۔ دعا کنگ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہ ہے۔ اجتماعی دعا۔ اجتماعی دعا یا چاہے انفرادی دعا ہم۔ اچھا۔ سمجھانا؟ بلکہ انفرادی دعا ہم ہر نماز اللہ نے فرمایا، نماز توکا دعا بلوٹے۔ بعد السلام دعا ثابت نہ ہے ہر نماز، ہاں، الا حاجت و مصیبت، بیماری وغیرہ یا کا دیکھ چیزیں۔ سمجھانا؟ باقی اللہ نبی صلی اللہ علیہ وسلم گیشتر دعا کو انتگا نماز توکا قبل السلام کو انتگا۔ بعد السلام ہم اذکار سمجھانا ہستاں، ہاں۔ باقی دعا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں، سمجھانا؟ اور دست چست کنگ خاصتاً و اجتماعی دعا کہ مرچی باندا ما گندگا دنیا توکا بوگا ہر جاہے، چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں، بلکہ مردم ہر بنیا فہم بکن بدعت شمار بھی۔ جی۔ سمجھانا؟ اشتوکا باید مردم شریک مہ بی گوں، اگر امام لوٹی وتی وڑا، ما بدعت توکا شریک مہ بی گوں، واللہ اعلم۔ جی۔ واجہ دگہ سوال ہستیں، سوال بھی جو ہستیں، نماز بارے ہیں۔ یک براتے جو ہستیں سوال کتا کہ جو ہستیں نفلانی بارے اللہ سبحانہ تعالی فرمانی تئی واسطہ اللہ چی تہجد نماز گا۔ اللہ فرمانی کہ تئی واسطہ نفل ہوں۔ تو اشی مطلب اشی کہ تہجد نماز نفلی نماز ہے۔ بعض علماء گوشی کہ اللہ رسول سرا فرض نماز بوتا۔ تو اشی معنی چی؟ جی، اللہ تعالی فرمانی، "فتہجد بہ نافلۃ لک۔" جی۔ اللہ تعالی ادا پیغمبر حکم دیگا ہیں کہ تہجد بوان، اے تئی واسطہ نفل گوشن اضافی ہے۔ اچھا۔ اے تئی واسطہ دگہ اضافی نماز ہے۔ فر نماز ہے۔ جی۔ یعنی ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ تعالی حکم دیگا ہیں۔ تو ادا علماء گوشن کہ اے آیات سمجھانا اللہ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ فرض نماز چہ علاوہ دگہ اضافی فرض ہے کہ اللہ تعالی آئی سرا ایر کتا کہ اللہ پیغمبر آئی بوانی۔ جی۔ سمجھانا؟ تو بعض علماء گوشی پیغمبر سرا واجب ہے اور امتی سرا واجب نہ ہے۔ اچھا۔ اور بعض علماء گوشی بلکہ اے نافلۃ لک کا نفل اضافی نماز ہے، نہ پیغمبر سرا واجب بوتا، نہ امتی سرا واجب ہے۔ البتہ سمجھانا پیغمبر یلہ نہ داتا وانتگی۔ جی۔ سمجھانا؟ اور اشی بلاہیں ثواب ہیں، چونکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ فرض نماز چہ بعد افضل ترین نماز آ قیام اللیل، شف نمازیں، تہجد نمازیں۔ جی۔ فرض نمازا چہ بعد نفلانی توکا کہ افضل تر و شرتریں نمازیں، آ تہجد نمازیں اور آئی افضل تریں وقت ہمشیں کہ مردم شف آخری حصہ یا وابا چہ بعد پاد بیئے تو بوانیت۔ بوانیت۔ پرچا کہ تو خاص واب یلہ داتا، ہمیں نیتا کہ ما اللہ یاد کناں، دنیا درو واب ہے۔ اشی بلاہیں فضیلتے۔ البتہ یک قضا من پاد نیات آتک نہ کناں یا ژندیں یا کاروالا مردمے، آ چہ وپسگا ساری وانیتے و آئی تہجد بی، آئی ثواب رسی۔ بلے چہ افضل وقتا درکے، افضلیں وقت ہما ہیں کہ آ ٹیما اللہ رب العالمین وتی اے آسمان چیرا کے، اے آسمان سربرا کے، جی۔ اے دنیا آسمان سربرا کے اور اللہ تعالی فرمانی، کجام منی بندہ کجام سوالے کو نہ کن، رزق لوٹی ما یا رزق دیاں، گناہانی معافیا لوٹی ما یا گناہ معاف کناں، اولاد لوٹی، نی کجام آئی سائل سوالے ما یا ادا کناں، نی اے اللہ تعالی اے آسمان سربرا کے، چون کہ ہما وڑا آئی ذات ہیں، اللہ ہمارا گوشت، ہمارا ہما وڑا ایمان آرگی ہیں، حالانکہ اللہ تعالی تو گندگا ہیں۔ سمجھے نا؟ آ جی۔ وتی اٹ سرائیں، آئی چہ ہچی چیر نہ ہیں، بلے خدایا کہ حکم بوتا من کایاں، مارا ہما وڑا ایمان آرگی ہیں، تاویل و تمثیل و تنفی، سمجھے نا، نفی کنگی نہ ہیں گو۔ جی۔ سمجھے نا؟ البتہ یہ افضل ترین وقت ہیں گو۔ جی۔ باقی سمجھے نا، ہنچو کہ من پیسرا گوشت کہ علماء اختلاف ہیں کہ پیغمبر سرا آیا فرض ہیں یا فرض نہیں، تو بعض علماء گوشی، واللہ اعلم، کہ راجح قول ہمشیں پیغمبر سرا فرض بوتا، امتی سرا فرض نہیں۔ جی۔ واجہ دگہ سوالے، سوال براتیاں سوال کتا کہ مئے جو استیں دیما مختلفیں جو استیں قرآن تفسیر کہتے ہیں، حدیثانی تفسیر کھائیں۔ تو مارا اے بارہ جو استیں رہنمائی بکن کہ کوان تفسیر جو استیں بہترین حدیث اور قرآن واننے۔ جی محترم، تفسیر قرآن یک ایشیں کہ علماء تفسیر وت یک فن اصول تفسیر، سمجھے نا کہ جی۔ یکی تفسیر القرآن بالقرآن۔ قرآن آیات جند ہی قرآن آیات تفسیر کن۔ جی۔ یک آیاتی دومی آیات تفسیر کن۔ سمجھے نا؟ یک تفسیر ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم تفسیر کتا، جی۔ قرآن بیان کتا۔ جی۔ مستریں، معصوریں، افضل تریں تفسیر ہمشیں قرآن تفسیر، قرآن آیات وت یا پیغمبر صلی اللہ علیہ وسلم تفسیر۔ جی۔ سمجھے نا کہ واجہ اے آیات یا اے سمجھے نا حکم عام اے، اے حکم خاص اے، سمجھے نا، اشی معنی چی ایں، آئی مطلب چی ایں، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم درو بیان کتگ مارا داتگاں۔ یا اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آ چمی آیاتاں کجا استنباط کننت، کجا مسائل زوراں۔ تفسیر جی۔ چمی سئیں جاگہ۔ اما تفسیر بالرائے، سمجھے نا، کہ وتی رائے سرا بیان کنن تفسیر، اے جائز نہ ایں، سمجھے جی۔ نا۔ تو اشتوکا علماء کرامانی مختلف تفاسیر ہیں، تفسیر ابن کثیر ہیں، جی۔ سمجھے نا، تفسیر طبری ہیں، جی۔ اور اضواء البیان یک تفسیر ہے، سمجھے نا، باز وشیں تفسیر ہے، آئی اردو ہمنی علم ترجمہ بیتگوں، جی۔ شیخ امین شنقیطی رحمۃ اللہ علیہ گئے، اور صحیح اے تفسیر ابن کثیر ہے ہم اردو زبانا تفسیر بوتا، اور یک بہترین تفسیر صلاح الدین یوسف ہمیں علمانی، سمجھے نا، اور اشانا شر مختصر اندازی یا شش جلد توکا من کرا موجود ہیں گو۔ جی۔ سمجھے نا۔ یعنی اے تفسیر البتہ عام طور پر اشان تو لہتے اسرائیلیات ہم سمجھے نا، قصہ آورتگاں، بلے اے علماء کہ اہل حدیث آں کہ الحمدللہ اے تفسیر کتا، اسرائیلیات روایت آہاں نیا آورتگاں، ہما صحیح روایتاں، صحیح تفسیر ہما بیان کتگ آورتگاں گو۔ جی۔ سمجھے نا؟ تو اے تفسیر معصوریں تفسیر قرطبی ہیں، تفسیر طبری ہیں، تفسیر ابن کثیر ہیں، سمجھے نا، فتح القدیر ہیں، جی۔ امام شوکانی ہے، اے مؤثریں تفسیر ہیں۔ سمجھتے نا؟ اور اصل تفسیر ایک ما سمجھے نا کجام اصل تفسیر مارا ہما کہ قرآن و حدیث، قرآن تفسیر آ کن، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح حدیث آئی معنی و مفہوم سمجھے نا واضح کتا۔ جی۔ باقی ایک لہتے مشرکانی تفسیر مثلاً ترجمہ کتگن گو، سمجھے نا، یا بدعتی ملایاں کہ آ غلط آہانی تفسیر باید مردم موانی گو۔ جی۔ ہستن آ کہ آہاں علم دین نے اصول تفسیر واقف نہ ہنگو۔ سمجھے نا؟ آ مثلاً چونکہ قرآن آیات تفسیر ہیں، اللہ تعالیٰ فرمائنی، انما انا بشر مثلکم، بے شک ما شمے وڑے انسانی ہاں۔ بریلوی اشی معنی کنن، اللہ فرمائے، انما انا بشر مثلکم، ما شمے وڑے انسانی نہ ہاں۔ چون انسانی ہے تو نور ہے، بشر ہی نہیں۔ اللہ رسول بارے۔ اللہ بارے سمجھے نا۔ جی۔ چلو پیغمبر پت نام کئیں؟ عبداللہ ہیں۔ مات نام کئیں؟ آمنہ ہیں۔ چکائیں نام کئیں؟ زینب، رقیہ، ام کلثوم، فاطمہ۔ لوگ بانکائیں نام کئیں؟ عائشہ ہیں، خدیجہ ہیں، حفصہ ہیں، زینب ہیں، سمجھے نا، سودہ ہیں۔ گڑا یک نور کا انسان نہیں، آئی پت و مات و چک و جن وغیرہ، نماسگ کئیں؟ حسن حسین ہیں، زاماتی کئیں؟ حضرت علی ہیں، سمجھے نا۔ واجہ ناکو کئیں؟ عبداللہ، حمزہ ہیں، سمجھے نا، ابو لہب ہیں، اے درست ما من ہیں، و پدا گوشیں نور ہے، انسان نہیں۔ تو چدا چی معلوم بی؟ اے تفسیر آہانی وتی انگڑتگیں تفسیر ہے۔ جی۔ سمجھے نا؟ ہمیں وڑا قرآن تفسیر کنا، واما السائل فلا تنہر۔ سائل تئی کرا کہ آئی ءَ رد مکن۔ یعنی ما چم دا پیغمبر ءَ توار کنیں، نہ، اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی حکم دیا، عام امتی حکم ہے، پیغمبر ءَ خطاب بوگا ہیں۔ سمجھنا؟ پیغمبر تئی کرا کہ سوال کن اللہ نامہ تئی کرا چیزی ہا یا بدے، وگرنہ یہ حق المہ دے، اور یتیم حقیر مسمجھ۔ یہ خطاب اصل امتی واسطہ ہے، پیغمبر ہم خطاب ہے، بلے پدا امتی اللہ تعالی خطاب کن، سائل تئی کرا محتاج ترا سوال کو، آئی حق المہ دے، ہاں، بدے، نہ دے، بعزت آئی واپس بکن۔ ہمیں وڑا یتیم ہم سمجھین حقیر مسمجھ، آئی بدے و آئی خدمتا بکن۔ انا وکافل الیتیم فی الجنت کہاتین، اللہ نے فرمائے، قیامت من یتیم پروش کن، جنتا چو یک جاگہ بے، جنتا گومن داخل بھی گوں۔ تو ایشی معنی ایشی اے نہیں کہ ما برگا چی بعد پیغمبر توار بکناں، پیغمبر منی سوالا سمجھین رد نہ کن۔ برے کسانی قصہ کارم ما مدینہ وانگا تے۔ اے پدا اے لہتی علماء پاکستان، ہندوستان ہمیں عقیدہ ہیں کہ پیغمبر ہر جاگہ حاضر ناظر ہیں۔ یا پیغمبر صلی اللہ علیہ وسلم برے برے روت ہم بزرگانی زیارت ءَ، کجامی زیارت ءَ۔ ما پیداگیں شپ ءَ تقریباً 10 بجے مسجد نبوی ءِ کرا یک پاکستانی مردمے دیمی گوں ملائے، دیمی گوں واجہ روضہ ءَ کتگ و اور ہمدا سمجھنا خدا بزن تو کشف توکا ہے، چے توکا ہے، ما ہمدا نشت سلام نہ ہوگا تو چے کہ ما وترا چے بزن ہماری مسلک ءَ ظاہر کو۔ تو مارا بگوش گو ما گوشی ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سمجھنا کشف کنگ و زیارت کنگ ءَ۔ میں ساتھی کو بلکہ پیغمبر انو ادا نہ ہے۔ آ شتا دگہ جاگہے ءَ تو چون ادا چے کنگا ہے؟ تو جانے ہمدا ہیں؟ نوں کمو شک بوشی، میں کوئی ایسے باتوں میں الجھنا نہیں چاہتا۔ نہ تو مارا بگوش گو، ما ادا برندے کا جو کہ بلکہ پیغمبر ادا نہ ہیں۔ سمجھے نا؟ اے لہتی باطل عقیدہ ہیں، حالانکہ بلائیں مولوی ہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو اے عقیدہ دارگ جائز نہ ہے۔ البتہ تفسیر ہما کہ موحد علماء تفسیراں، صحابہ کراماں، چہ اصل تفسیر ہما ہیں، چہ صحابہ کراماں نے، سمجھے نا، اور چہ قرآن تفسیر مثلاً، واجہ ڈاکٹر اسرار صاحب تفسیر ہم وشیں تفسیر ہے، سمجھے نا، ہم اردو زبان کنگا ہیں تو اگرچہ لہتی مثلاً توکا ہما مسلکی اختلاف است وتی جاگہ، بلے گیشتر سمجھے نا الحمدللہ تفسیر شر ہیں۔ ہمیں وڑا تفسیر ابن کثیر ہیں، سمجھے نا، اور میں بلوچی زبان واجہ محمد الغفار صاحب تفسیر القرآن لکھتا، طبع بوگا الحمدللہ شر اندازہ ہی۔ تفسیر مولانا جونا گڑھی صاحب اردو زبان تفسیر ہے، وشیں تفسیر ہے، سمجھے نا، یعنی صحیح حدیثاں توکا آورتگی۔ صلاح الدین یوسف صاحب پدا اس طرح نظر ثانی تقریظ کتا۔ اے شریں تفسیراں اشاں عام عالم یا کہ عام طلبہ یا کہ عام تعلیم والا بوانا انشاءاللہ آنا صحیح عقیدہ معلوم بی۔ انشاءاللہ۔ واجہ دگہ سوال است، سوال اش کہ نکاح جو است خطبہ ایجاب القبول چہ ساری وانگی یا کہ نہ رندا؟ جی، سنت افضل تر ہمشیں کہ خطبہ ساری تر بوانی، چہ ایجاب قبول ساری خطبہ بوانی۔ ساری بوانی۔ جی ہاں، افضل تر ہمشیں۔ جی ہاں۔ واجہ دگہ سوال، سوال اش کہ اشی حسد چیارا گوشاں اور حسد سزا چی؟ حاسد۔ جی محترم، حسد یک بلاہیں بیماری، اللہ تعالی بچارینات، سمجھے نا؟ حسد ہما چیزیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائیں تو اللہ تعالی قرآن توکا۔ حسد ہمشیں کہ تو مثلاً یک مردمی آئیا اللہ عہدہ داتا، منصبی داتا یا مال داتا تو آئی سرا ضد و حسد کنے۔ جی۔ یعنی تو گوشے اے پرچہ آئی ہستیں تو آئی تلفی نقصان ہے کہ تو وش کہ مال آئیا مرسی آ نقصان بیتیں گو، ایشی گوشن حسد۔ جی۔ اما یک یک چیزے داتا، ما ہمیں تمنا دارا کہ منا برسی، بلے ما آئی سرا حسد کنگا نہ انگو، شکر کنا اللہ آئی داتا، ہما چیزے وتی حاصل کنگ واسطہ کوشش کناں گو، اے حسد نہیں۔ جی۔ حسد ہمشیں کہ منا آئی سرا زہر کے کہ اے منصب پرچہ آئی رسید، یا اے مال آئی پرچہ رسید، یا اے نوکری آئی پرچہ رسید، یا اے سواری، اے لوگ آئی پرچہ رسید، یا اے شریں سانگبند آئی چہ کجا رستا، من آئی سرا حسد و زہرآمدی زہرا کنا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثیں واجہ فرمائیں کہ لا تحاسدوا، حسد مکنے، بلکن لا نہیں، اللہ تعالی منی فرمائیں، سمجھن، لا تحاسدوا، حسد مکنے، سمجھتے ہیں نا؟ اللہ تعالی فرمانے، ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ، آیا مردم، آہاں مردمان سرا حسد کنا چیزے کہ منے اللہ آہاں داتا، یعنی اللہ رب العالمین نے ایک چیزے یک انسان یا داتا اور تو آئی سرا حسد کنے گویا تو اللہ فیصلہ سرا ہم راضی نہ ہے۔ جی۔ دیوک اللہ ہیں۔ بے شک جی۔ تو چہ اللہ دعا بکن کہ اللہ تو آئی داتا ہم چیزا منا بدے۔ جی۔ و شکر اللہ تو آئی داتا گوں۔ مسلمان حسد نہ کن۔ جی۔ سمجھن؟ مسلمان ہے، مومن ہے، یک صفت ہمشیں کہ آ حسد نہ کن، آ غیبت نہ کن، آ کسا نیم الفاظاں گوں، نیم ناماں گوں توار نہ کن۔ جی۔ سمجھن؟ آ غیبت نہ کن، آ کسی خرابیاں بیان نہ کن، آ کسی عیباں ظاہر نہ کن۔ مسلمان مومن صفت ہمشیں گوں۔ جی۔ اے حسد سمجھن ایک بلاہیں بیماری ہے۔ اللہ تعالی بچان، اللہ تعالی قرآن مجید توکا آیات نازل کتا، ومن شر حاسد اذا حسد۔ ہر مسلمان بایدیں اے آیاتاں، اے سورتاں بوانی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ہر کس قل اللہ احد، قل اعوذ برب الناس، قل اعوذ برب الناس ءَ سہب بیگاہ دو براں روچے، سئے ٹیم، یعنی سئے براں بوانی۔ جی۔ سہبا و بیگاہا سئے براں بوانی، یکفی، آئی کافی انت۔ چی حسدا و چی سحرا و چی نظرا و اللہ سرا اعتماد یقین بی۔ جی۔ سمجھنا و گوں شریں اندازی بوانی، سہب و بیگاہ بوانی و ایمان بی بی تو آ گویا یک بندے توکائیں۔ نہ آئی حسد کار کن، نہ آئی نظر کار کن، نہ آئی سحر کار کن۔ روزانہ بنیادا دو ٹیم با ہنچوک ما گندے ڈاکٹر دوائی داں، گوشی ترا پابندی گوں ما ای وڑا ورگی انگو۔ جی۔ فلان ٹیم با، فلان ٹیم با، فلان ٹیم با، تاں اے ٹیم با اگر تو درمانا پہرے، البتہ پدا شرکا پہریز کنگی۔ سمجھے نا؟ اے نہ کہ ما وانانو پہریز نہ کناں۔ انچوک ما بیماراں، ڈاکٹر کہ منا دوائی داں، اے شوگر دوائی، اے گولیا صحبا بور، اشیا سمجھے نا بیگاہ بور، درمیانا شوگر و نا و چین چیز مہ ورگاں، تو وائی گولی اثر نہ کنن گو۔ تو ہمیں وڑا ما وقتی کہ اے چیزان کناں، سمجھے نا، گڑا ما شرک ہم مکناں، بدعات ہم مکناں، اللہ قانونا مفروشاں، بلکہ اللہ تعالی حکمانی پابند بباں گو، جی۔ نوں منا اے دعا اثر کناں۔ اگر نہ منا اے اعتقاد نہیں، من بازارا ہو در کایاں صرف دعا واناں، بلکہ اصل چیز عمل ہے۔ جی۔ عمل کہ من کناں، نوں منی سرا اثر بی انشاءاللہ، من وقتی کہ دمان کناں، تو اے دم گڑا منی سرا اثر باں، حاسدانی حسد منا کار نہ کن، زہرآمدانی زہرآمدی منا کار نہ کن، ساحرانی سحر منا کار نہ کن، پرچہ کہ من خدائے حوالے ہاں۔ اور ہما دمان کہ جبریل امینا خاص اتک اللہ پیغمبر گوشتنگو، قل اعوذ برب الفلق من شر ما خلق، من شر ما خلق۔ اے اللہ من پناہ لوٹاں رب الفلق، آ صحب فلق کہ روشنائی کے سمجھنا مان شانی درکانی ہمیں رب ہے، ہمیں روشنائی رب ہے، منا سمجھنا پناہ دوکایاں من شر ما خلق، ہر آ خرابی کہ اللہ تو جوڑ کتا۔ حاسدی خرابی ہیں، مارے، زومے، حادثاتے، سحرے، جادو، ہرچ خرابی ایک تو اللہ جوڑ کتا، من چاہی خرابی چتو پناہ لوٹا۔ ومن شر غاسق اذا وقب، و شف کے تہاریا وقتی مان شانی۔ جی۔ سمجھے نا؟ ومن شر حاسد اذا حسد، ومن شر النفاثات فی العقد، اور ہمیں ایک جنی آدم ساحر کے، سمجھے نا، بندیکاں چو حف کنن تو سحر کنن مردما، جی۔ اشانی شرا من چتو اللہ پناہ لوٹاں، و ہر حسد کنوکے حسدا من چتو پناہ لوٹاں، تو اللہ پناہ توکا آتکگے۔ جی۔ تو آ بلوک ستر بندیک بکن، تو اے ونتگ اللہ سرا ترا یقین ہا، آ کار نہ کائیں جند ایمان ضائع بوگا۔ حاسد ستر حسد بکائیں جند ایمان۔ دیگر روایت توکا ہستیں، اللہ نے فرمائے، ایاکم الحسد، اگرچہ حدیث ضعیف ہے، علماء کلام کتا، بلے معنی اعتبارا سمجھے نا شر ہیں کہ حسد یک بلاہیں بیماری ہے اور یقیناً انسان تباہ و برباد کن۔ ان الحسد یاکل الحسنات کما یاکل النار الحطب، کہ حسد ایمان و نیکیا ہنچو ختم کن، ہنچو کہ آس دارا چو ختم کن۔ جی۔ تو لہذا مردم چہ حسد ءَ بچگ لوٹی، حسد کس سرا مردم مکن، سمجھے نا؟ اور مسلمان ہر وقت خیر بلوٹتے کہ خیر دیو، الحمدللہ اللہ ءَ خیر داتا، اور وت ہما خیر کوشش بکن، اگر تی اللہ بہتر زان ترے دات دات، نہ دات تو اللہ شکر ادا کن کہ اللہ منی واسطہ خیر ہے ہمیں چیز۔ دگہ جو سوال ایسے سوال شیں براتا سوال کتا کہ خاص طور پر تئی نام لکھتا کہ واجہ را جست کن کہ مسجد جو است امام بہ بیت یا کہ خطیب بہ بیت یا کہ جو است نماز جنازہ وانی یا کہ جو است نکاح وانی نیتی، اے جو است ملا زر گر مردمان چے، مردمان چے زر لوٹن نکاح دیں یا کہ جو است ہر چیزی بیت۔ تو اللہ سبحانہ وتعالی قرآن تو فرمانی کہ منی آیاتاں کسان قیمتا بہا مکنے۔ تو جو است اے چیز جائز ہیں، زر زورگ جو است قرآنی آیاتی چیزیں وانگ؟ جی محترم، یک کہ اے کہ سمجھنا من زر دیے من نماز جنازہ وانینا، زر نہ دیے من نماز جنازہ نہ وانینا، اے جائز نہ ہے۔ جائز نہ ہے۔ ہمیں وڑا اگر تو منا زر دیے من ترا قرآن وانا تلاوت کنا، اگر زر نہ دیے من قرآن تلاوت نہ کنا، اے طریقہ جائز نہ ہے۔ سمجھے نا؟ جی۔ ما ادا موجود ہیں کہ شجا نماز وانے مارا شما زر دیے من شر نماز وانینا، زر نہ دیے من شر نماز نہ وانینا، اے طریقہ جائز نہ ہے۔ جی۔ سمجھے نا؟ البتہ یک کشنک تو آئیے مستقل امام بنائینے کہ ترا سمجھے نا اے مسجدہ پنج وقتہ نماز وانینگی ہیں اور ترا اے پنچیں وقتہ حاضر بوگی ہیں تو دگہ جاگہ شت کت نہ کنے۔ جی، سمجھتے نا؟ پابند ہے تو۔ جی۔ یا تو ادا مدرس قرآن مجید تعلیم بدے، گونڈوانا تعلیم بدے، سمجھے نا؟ تو دگہ جاگہ شت کت نہ کنے۔ ظاہر ہیں تو ہم رزق روزی لوٹے۔ جی۔ سمجھے نا؟ ترا وقتے کہ تو پابند ہے، دگہ کار کت نہ کنے، گڑا ہما کہ ترا پابند کتا بایدیں تئی اے دگہ اخراجاتانا پورا بکن۔ پورا بکن تاکہ تئی سمجھے نا اے دگہ ہما ضروریات کہ آئی واسطہ ضرورتاں، چونکہ یکے اسکول ءِ تعلیم وانی، انگریزی تعلیم وانی، آ مفتا وانی نی نہ پیسہ گپتے نا۔ پیسہ کی جی۔ تو اللہ نبی فرمائے کہ بہترین چیز آ قرآن تعلیم ہے اور بہترین اجر ہمائیں کہ تو قرآن تعلیم سرے گرے۔ جی۔ سمجھے نا؟ اے نہ کہ من قرآن سے من تلاوت کرنا من زر بدے، اے جائز نہ ہے۔ ایک من ترا قرآن تعلیم دیگا آیاں، ترا سکارینگا آیاں قرآن، اور وتی وقتا پر تو دیگا آیاں۔ جی ہاں۔ سمجھے نا؟ اور اے وقت من تی واسطہ پابند بنائیں تک ہمیں وقتا من ترا کایاں درس دیاں۔ ہاں، اگر من اللہ گنی کتگ و من سمجھے نا ضروریات پورا ہیں، باید من زر مگراں۔ مگراں، جی۔ بلے منا دگہ کاروبارے نے، دگہ سمجھے نا آمدنی نیست ہیں۔ جی۔ تو من وتی وقت خاص کتا پہ امامیت واسطہ یا وتی سمجھے نا درس تدریس واسطہ، اور من ادا زر مگراں، تو منی چکاں شد کشی۔ حقیقت ہے، جی۔ سمجھے نا؟ تو یہ ہما وقت پابندی پیسے ہیں کہ من اش گرگا آیاں گو کہ من دگہ جاگہ کار کت نہ کناں، یہ نہیں کہ عمل سر من زر گرگا آیاں گو، بلکہ من دگہ جاگہ منا ٹیم نہیں، من دگہ جاگہ برواں وتی نوکری و کاریا، مسجد نماز وانینوک نبی۔ جی ہاں۔ سمجھے نا؟ منا اگر من دگہ جاگہ سمجھے نا پابند کہ من ظہرا بیایاں، عصرا بیایاں، مغربا حاضر باں گو، وقتی درمیانہ کہ من حاضر باں گو تو منی نوکری سرا، منی کاروبار سرا اثر کہ من شت کت نہ کناں اودا۔ جی ہاں۔ تو اے حالت توکا من وترا فارغ کتا، بلکہ صحابہ کرام حضرت ابوبکر و عمر سمجھے نا چہ بیت المال امامانا تنہا دات۔ اچھا۔ سمجھے نا؟ جی۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ واجہ حضرت عبداللہ بن عباس کے سمجھے نا صحابہ کرامانا دم سرا یک سمجھے نا جاگہ اشتنت، یک آپ سرا تاکہ اودا یک مردمیا گرم کیا چیزیا ڈنگ جتا۔ اچھا۔ سمجھے نا؟ تو آ مردم اس کو کہا شمے توکا چی مردم ہے کہ دم چوہ بکم اے مردمیا چی کتا۔ تو صحابہ کرام یکیا دم کو سورہ فاتحہ فرمائنتے ہمیں سورتا دم کنگ تو مارا نان وارینے۔ اچھا۔ سمجھے نا؟ تو آئی گو شورا نان وارے نا، آئی دم کو صحابہ دم کو الحمد شریف وانت دم کو وش بو۔ تو آئی من یلان چنچو پس داتا۔ تو ای پس سمجھے نا ہانا کشت وارتا لہتی گو ما نہ وریں تا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جست نہ کنے۔ جست نہ کنے، جی ہاں۔ تو ادا واجہ جست کو واجہ گو اے بالکل شریں سمجھے نا عملی شما کتا۔ سمجھتے نا؟ تو اے نہ کہ مردم مطالبہ بکن، من یک یاد کا بیمار ہے، من دم نہ کن، من زر نہ دیوں، دم نہ کنن، نہ، دم تو بکنے، مسلمان دم بکن۔ اللہ فرمائے، ہر کس لوٹی تو براتا فائدہ، بس تو براتا فائدہ برسینی، سمجھے نا؟ ہوتے شاید تو پیشہ مہ بنائے نا۔ بلے اگر یکیا دات منا، آئی زورگ جائز ہے۔ جائز۔ سمجھے نا؟ اور تعلیم توکا ہستن، قرآن مجید تعلیم توکا، سمجھے نا؟ ایک ما شما اوجا میایا فلان استا واز نہ کن تو منا زر نہ دیا، اے جائز نہیں، منا دین اسلام تبلیغ کنگ منی واسطہ ضروری ہے کہ من برواں۔ ہاں، منا اودا روگ گنجائش نے، آ منی کرایاں بداں۔ روگ وائگ، جی۔ منا لوٹائنی، سمجھے نا، اودا منی ورگ انتظام چیزے بکن گو، پرچک منا گنجائش نے ہوتا رہا، بلے ایک موشن تو منا زر نہ دیا انچو، من بالکل نہیں آیا وازا نے، ہم واز سر من زر گراں، اے طریقہ جائز نہیں۔ جی۔ اور ادا اللہ تعالیٰ فرمانی، ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا، ادا اللہ تعالیٰ نصارا یا نا مخاطب، یہود و نصارا مخاطب ہیں کہ آہانا مردمانی خواہش مطابقہ ہما احکام بدل کتن تو پہ زر، سمجھے نا، تو منا اگر پیسہ دیے، ما اے احکام اے وڑا تعویل کنن، ترا بیان کنن دیا۔ جی۔ تو اللہ تعالیٰ فرمانی، ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا۔ ثمنا قلیلا آیا مردم بلاہیں قیمتی بہا کت کن؟ ادا ثمنا قلیل ہے نا؟ جی ہاں۔ یعنی اللہ ادا ثمنا قلیل شنک دنیا اگر درستیں فائدہ ثمنا قلیل ہے، دنیا قلیل ہے۔ ومتاع، سمجھے نا، قل تمتع بکفرک قلیلا۔ دنیا و زندگی 100 سالیں، 200 سالیں، آ ختم ہیں، قلیلیں زندگی ختم بھی تروتیں گو۔ پرے مختصریں زندگی توکا اللہ احکام بہا مکن، تبدیل مکن۔ جی ہاں۔ ادا مراد ہے نا تو ایک تعلیم دیے یا کہ سمجھے نا فائدے دیے، چاہے تو زر گپت نہ کنے نا، بلکہ سمجھے نا ادا مراد ہمشیں خدائی احکام تو تبدیل کنے ہو اور وتی مرضی مطابق، ہمانی خواہش مطابق فتوا دیا، وہاں تبدیل کنے، زر گرے کو زر برسی گو، اے جائز نہیں۔ جی۔ ادا شمانا ہمشیں، واللہ اعلم۔ واجہ دگہ سوال است، سوال اشیں برات ءَ جست کتا کہ میت ءَ قبر ءَ برگ ءِ طریقہ چی ایں؟ کہ باز جاگہ لہتیں ملا رو ساری ءَ قبر ءِ توکا درستیں تقریر کاں یا کہ خطبہ داں، پد رندا کہتے میت ءَ بر، یعنی میت ءِ قبر ءَ اصل برگ ءِ طریقہ چی ایں اسلام ءَ؟ جی محترم، میت ءِ اصل طریقہ ہمشیں کہ میت ءَ چے اندازہ جلدی تر کہ مردم با آئی آخری منزل ءَ قبر ءَ بارتیں بہتریں آئی واسطہ۔ جی ہاں۔ آئی ءَ جلدی غسل بدے و آئی ءَ کفن بکن و آئی نماز جنازہ ءَ بوانے۔ جی ہاں۔ سمجھے نا؟ نماز جنازہ ءَ چے اندازہ کہ مردم گیشتر شریدار بوت کت کن ہمچو بہتریں۔ کہ اللہ نبی فرمائے کہ اگر 40 موحدیں مسلمان یکے نماز جنازہ توکا بیت تو آئی واسطہ دعا استغفار بکن تو آئی سرا جنت واجب بی۔ جی ہاں۔ سمجھے نا؟ دومی شیں کہ میت ءَ سمجھے نا، بایدیں دعا جنازہ توکا مردم گیشتر دعا بوانی۔ اصل افضل ہمشیں کہ اللہ نے فرمائے، فاکثروا فیہ الدعاء، جنازہ توکا زیادہ دعا میت ءِ، پچک نماز جنازہ وانگ ءِ مقصد ہی ہمشیں کہ نماز جنازہ توکا میت واسطہ دعا وانگ بیتیں۔ مئے ملکان توکا ہم اکثر سمجھے نا جنازہ ہنچو وانگ کہ 40 سیکنڈ بلکہ 1 منٹ مکمل نبی۔ نبی، جی۔ اے وڑ مردم اشتاب مکن جنازہ۔ جی۔ کم از کم تو دعایاں نا پورا صحیح طریقہ بوان تاکہ ہما دعا اشتاف اشتاف مبی، جلدی بی، سمجھے نا، ہما میت واسطہ فائدہ بیتیں۔ جی۔ دومی وقت ایک میتا مردم بڈا کہ ما گیشتر گندگائیں کہ مردم چو ریزگ باں، درو لینا اوشتاتگاں اور اے صرف دست من دست چو دیان کنن تو روان کنن، جی۔ اے طریقہ نہیں۔ باید ہمشیں کہ مردم کوپگا مثلاً سے چار مردما گونے، اے شتاں چیزے راہ روان بباں۔ جی۔ نوں پدا آ مردم پشتا گونن گوں، کم مومنٹا بعد پدا دگہ مردمی بیت بزوریتے روگ توکا۔ اے نہ چو درو اوشتاتگاں ریزگا و دست من دستی کنان ات برگا انت۔ نوں قبرستان دور انت، تقریباً گھنٹے اندازہ ہمیں چیزا لگیت انگو۔ جی۔ سمجھے نا؟ اشتما ہمشیں کہ مردم بزوری، سمجھے نا، روگا بیت۔ جی۔ مثلاً کم بیت، 3-4 منٹ بعد تو یہاں دم برتا، نوں پدا دگہ دو سے مردم بیت کوپگ بدن تو ہمیں وڑا مردم آنے دم دیان بکن۔ ضرور نہیں کہ ہرچی کہ 100-200 مردم قبرستان گوں درستی بڈا بکنن، درستانی کوپگان سرا بھی نہ، ہما کہ ینگیں نوجوانیں مردمان کا آئی سے کت کنا، ہما باید آئی مساعدہ بھی دیں، مردم کا بڈا کنگا ہیں، تا قبرستان برون تو برسنتے۔ جی ہاں۔ سمجھے نا؟ اودا کہ دفن کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئی سرا ہمیں وقت تک دفن کنے، اے ٹیم با آئی سوال و جوابان ٹیم بے۔ ہمیں ٹیم با صرف آئی ہمیں اللہ کے ہمیں دعایا بکنے کہ اللہ آئی سوال و جواب آسان بکن اور آئی گناہ ہم معاف بکن۔ جی۔ اللہم ثبتہ، اللہم اغفر لہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں دعا لوٹتا ہوں، دیم گوں قبلہ یا سمجھے نا، انفرادی طور پر، اجتماعی ہم نیک نو لہتے ننداں، سہ براں قل واللہ واناں، فاتحہ واناں، درود واناں وغیرہ واناں، ما میتہ بخشنگو، اے طریقہ بدعتاں، اے جائز نہ۔ یعنی چہ قبرستان سرا دگہ زیادہ اضافی جلدی بازیں دعا لوٹگ بدعت ثابت نہیں۔ اچھا۔ قبرستان دفن اچ بعد صرف ہمینچو دعا کہ اللہ اشیا ثابت قدم بکن اور اشی گناہ معاف بکن اور اشی قبر افراح روشن بکن، اور کہ انفرادی طور پر کمو دعا بلوٹی، دعا بکن، اچھا۔ سمجھے نا، اور پدا برونتے۔ مجھے اشی من یک جگہ دیستے کہ پدا دفن کنگا چہ بعد جندے میں گونڈو جو سے قبر کر نشتہ قرآن شریف ونتے۔ اے جائز؟ قبرستان قرآن شریف وانگ جائز نہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قبرستان قرآن شریف وانگ منع فرمائیں۔ اچھا۔ قبرستان قرآن مجید وانگ، قل اللہ، فاتحہ وانگ جائز نہیں۔ قبرستان قرآن وانگ جاگہ نہیں۔ سمجھے نا؟ ایک لہتے رندا نندی قرآن خوانی کنگ ما میتہ بخشیں ہم بدعت، جائز نہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم چین ثبوت ہچ نیستیں کہ قرآن بوان میتہ ببخش، فاتحہ بوان میتہ ببخش، اے وڑیں ثبوت چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام، حتی چہ ما ائمہ کرام، چاریں ائمہ کرام چہ وڑیں ثبوت نیستیں صحیح روایت۔ جی ہاں۔ واجہ دگہ سوالے، سوال اشیں براتیں سوال کتا کہ اللہ رسول جو استیں یک حدیثے یا کہ یک گپے استیں کہ اللہ رسول چارشنبے روچا ناکن چنگ حرام گوشتا۔ دومی واجہ اشی کہ ناکن چنگ طریقہ چی ایں؟ اشی کہ لہتیں مردم اشی راستیں دستا شروع کن تاکہ چپیں دستا بر، طریقہ استیں یا کہ نہ؟ جی، اے بارہ ما بریلوی عالم یا چی من دی ویڈیو کا اشی سمجھانو دا چون بکن وا بکن۔ ہاں۔ البتہ اے سمجھاں چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہچ چین ثبوت نے کہ چارشنبے روچا یا دگہ روچیا ناکن چنگ منع ایں۔ اچھا۔ باز کہ چارشنبے ناکن بچنے مردم رزق تنگ بی وغیرہ بی، اے درو خرافاتی گپاں۔ چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہچ حدیث ثابت نے۔ نہ ضعیف ایں، نہ دگہ سمجھنا موضوع میں نظر نہ وستا۔ جی۔ ہچ ثبوت نیستیں، سمجھے نا؟ البتہ مردم ہر چیز اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہر کار چہ راستیں طرفا دوست بوتا۔ مردم ساری راستیں دست ناکنا بچیں، پدا چپیں دست ناکنا بچیں، چہ راستہ شروع بکن۔ جی۔ سمجھے نا؟ جی۔ ہر کار چہ راستہ، سرا رندی چہ راستیں نا شروع بی۔ پشکا گورا کن ساری راستیں دستا، سواسا پادا کن ساری راستیں پادا، لوگا داخل بی ساری راستیں پادا داخل بکن۔ جی۔ الا باتھ روم کہ مردم داخل بی ساری چپیں پادا داخل بکن۔ جی۔ سمجھے نا؟ باقی اے کہ سمجھتے نا، چارشنبے روچا یا کجام روچیا، یا شپا لہتی اشی ناکنا مچیں، سمجھے نا؟ اے بالکل ایشاں ہچ قسم ثبوت نہیں۔ ناکن لوگ تو کپی رزق بند بی۔ جی نہ، ہچ سمجھے نا۔ البتہ ناکنا دور دیا مرگی ککڑے وارتے آئی گٹا، سمجھے نا، پسی تو مرگ ہضم نہ بیتے، یا گونڈوے چن تو وارتے، ہمشہ ناکنا، یہ نہیں کہ ناکن کل کنگ واجب ہیں، ضروری ہیں، کل نہ کو، چے نہ کو نا۔ آیا تو ہم دوریں جاہیا دور دیے کہ ادا مرگے یا کہ گونڈوے چیزی دستا خوراکی تو کا نہ کفی، تو آئی دور دیگ جائز ہے۔ سمجھے نا؟ آئی کل کنگ ضروری نہیں کہ کلی بکن۔ دوجہ سوال، سوال اشیں کہ براتیا جست کتا کہ غسل جنابت دخولا یا کہ نہ خروجا چہ بھی غسل جنابت بیتیں؟ جی محترم، یک حدیث ہستیں کہ اللہ فرمائے، الماء من الماء، آپ درآیگا چہ آپ بریچگ واجب بی۔ اچھا۔ سمجھے نا؟ عام طور پر کہ انسان اگر چاہے ہم بستری کو یا نہ کو، چاہے آپ درت۔ جو منی خارج۔ منی خارج بو۔ جی۔ گوں شہوتا واب توکا یا کجام صورت یک منی خارج بو، آئی سرا غسل واجب بی۔ واجب، جی۔ سمجھے نا؟ اگر غسل، منی در نیت غسل واجب نبی۔ اے عام حکم ہے۔ جی۔ اما ہم بستری توکا اللہ نے فرمائے، وقتی کہ اذا مس الختان الختان فقد وجب الغسل۔ وقتی کہ اعضا گوں اعضایا ڈک بو، جی ہاں۔ سمجھے نا؟ ہاں۔ چاہے انزال بو یا نہ بو۔ جی ہاں۔ سمجھے نا؟ وقتی کہ اعضا گوں اعضایا، یعنی مردین و جنین آدم اعضا وت متا ڈوک بوتن، چاہے انزال بو یا نہ بو، آئی سرا غسل واجب ہیں۔ غسل واجب۔ ضرور نہیں کہ انزال بی۔ جی۔ اے عام ہم بستری حکم ہے۔ جی۔ اما آ حدیث الماء من الماء، آ حکم عام ہے۔ وقتی آپ انسان ہے منی درت خارج بو، جی۔ تو آئی سرا غسل واجب ہے۔ جی۔ ادا سمجھے نا، وقتی کہ ہم بستری کو، وقتی کہ انسان اعضا، مردین اعضا گوں جنین آدم اعضایا ڈوک بو تو دخول بو، ہاں۔ چاہے انزال نہ بوتا، آئی سرا غسل واجب ہے۔ واجب ہے، جی۔ جی ہاں۔ جی۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال اشیں کہ یک براتے گوشی کہ غسل خانہ توکا وضو کنگ چونیں؟ دومی اشیں غسل خانہ ہمیں کہ ٹوائلٹ ہستیں، باز چکراں ٹوائلٹ بنتگ، ہمیں دو ٹوائلٹ بنتگ، اشیں دیم قبلہ ہیں یا کہ پشت قبلہ ہیں، اے جائز ہیں یا کہ نہ؟ جی محترم، غسل خانہ توکا وضو کنگ شر انت، چونکہ مرچی باندا و ٹچ باتھ روم۔ جی۔ سمجھے نا، وضو خانہ درا جا بنائینتگ انگو۔ جی ہاں۔ البتہ مردم وقتی کہ افضل تر ہمشیں وقتی کہ تو داخل بے، بسم اللہ بکن، داخل بو، اللہم انی اعوذ بک من الخبث والخبائث، بسم اللہ، و داخل بو، پدا ہمیں نیتا تو شما ودا پدا دز نماز گراں، چا پاخانہ جاگہ ٹگلے پدا ایک رکائے دز نماز گرے۔ جی۔ و اگر پچ پشک وغیرہ گورا نہ ہم تئی دز نماز بی کو، جاندریا دز نماز گرے، جان بیتیں گو، جی۔ سمجھتے نا۔ البتہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ پیشاب پاخانہ یا پشتا ہوں قبلہ یا مکنے، دیما ہوں قبلہ یا مکنے۔ جی۔ ادا علماء گوشاں عام صحرایا، جنگلا۔ اچھا۔ انگا اما کوٹی و حمامی توکائیں اودا پرواہ نیستیں۔ اچھا۔ سمجھا نا؟ بل افضل تر ہمشیں بایدیں کہ اودا ہم لیٹرین مردم ہمیں وڑا بنانی کہ آئی دیم یا پشت گوں قبلہ یا مبا۔ جی۔ یا نمبیانا یا گوریچانا ہمیں اندازہ ببا گوں قبلہ یا مبا، افضل تر ہمشیں۔ جی۔ واجہ تئی براتیا سوال کتے، سوال اشیں کہ برات گوشی گانا گوشدارگ اسلام توکا چونیں، پرچا کہ مرچاں عام ہیں۔ یکے اشیں گانا گوشدارگ و مردم وک گانا گوش، دومی اشی یک مردم وفات بوتا ہے، پوٹوی جتا پشتا گانا چلگائیں۔ تو یعنی گانا گوشدارگ اسلام توکا چونیں؟ جی، گانا گوشدارگ بالکل اسلام توکا جائز نہیں، حرام ہے۔ جی۔ سمجھا نا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قرآن اللہ تعالی فرمانی، والذین هم عن اللغو معرضون۔ مومن ہما کہ اچ لغو اعراض کناں۔ ادا حضرت عبداللہ ابن عباس و دیگہ مفسرین صحابہ کرام فرمائنا، لغو چی مراد گانا و رقص و سرود و ہمیں موسیقی و ہمیں مزمار، ہمیں چیز شمار انگو۔ جی۔ سمجھا نا، اے وڑیں بیہودیں اجتماع توکا اشانی گوشدارگ۔ سمجھا نا، البتہ یک اسلامی شاعر کہ آئی توکا عشق و عاشقی دگہ بیہودیں الفاظ مان نے، رقص و سرود و سمجھا نا، چہ مزمار و ڈمبورگ چین چیزی مان نے۔ جی۔ نعت اسلامی، توحید، شرک نعت، آئی گوشدارگا حرج نیستیں۔ جی۔ سمجھا نا، بلے ایک آئیا رقص و سرود ما مسلمان واسطہ اے وڑیں چیزی گوشدارگ جائز نہیں، حرام ہے۔ جی۔ خاصتاً یک مرتن پدا تو آئی تصویرا ویڈیو بنائے گانا شکلا کنے، سمجھا نا، اے آئی واسطہ ہم جائز نہیں، اے منکریں کارے۔ ہر جی۔ انسان عاقل انسان کہ اے چیز اسلام توکا جائز نہیں، سمجھے نا؟ یک شریف انسان ہے، آ اے چیزاں کت نہ کن، یا ہم بچکانی کاراں وغیرہ کنن تو آئی نو زہیروکان توکا، سمجھے نا، رقص سرود یا گانا والا ہیں زہیروکان توکا کنگ، آئی تصویر شائع کنگ جائز نہیں۔ جی۔ سمجھے نا؟ واللہ اعلم۔ واجہ دگہ سوال ہستیں، سوال اشیں کہ براتے گوشی کہ لتے مردم ڈیلی عمرہ روتیں، بارے چچو عمرہ کن، ہر سال سر عمرہ کن اور حج کنتے۔ تو اے سیڈا جو استیں غریبیں مردم استاں، اشانی اشی ڈیوٹی نہیں کہ غریبیں مردم تاوان پہ ہر سال عمرہ کنگا چی؟ جی، اگر آ عمرہ مرو آیا غریباں تاوان کن نہ کن؟ نہ کن۔ نہ کن، جی ہاں۔ سمجھے نا؟ تو ما آئی عمرہ روگا، اے رہتے انچیں بہانے مہلوکانی کہ آئی عمرہ سرا ترا اعتراض ہے۔ یعنی شو عمرہ قبول نہ بی۔ سمجھے نا؟ البتہ یکی محتاج ہست و آ محتاج تو ما یہ زر نہ دیاں، آ جدا من گناہگاراں۔ جی ہاں۔ بلے ایک ما عمرہ شتا، منی عمرہ قبول بی۔ اللہ نے فرمایا، العمرۃ الی العمرۃ کفارۃ لما بینہما۔ اے عمرہ پہ دومی عمرہ، سمجھے نا، اے تمام گناہانی کفارہ ہیں۔ جی۔ درمیان حج گناہ تو کتا۔ اے الحج الی الحج، سمجھے نا، البتہ یک برے زندگی حج فرض ہے اگر ترا گنجائش بو۔ رندا تو نفلی حج کنے، سمجھے نا، تئی حج ترا ثواب رسی، و تئی حج قبول بی، و بلکہ شی بلائیں فضیلت ہے۔ جی۔ سمجھے نا، حج ہے۔ بلے اے کہ سمجھے نا، محتاج انت تو نانی پہ خوراک ورگا نیستیں، من گوشاں، باید من گڑے آئی برے تعاون بکناں، خیالداری بکناں گو، اے ہم بلائیں ثواب، پچا منا ثواب لوٹگی ہے۔ جی۔ سمجھے نا؟ ہاں، اگر من نیت ودا تجارت ہے کہ من حج ہو کناں، بلے ودا سہر زوراں، دے سامان زوراں، گڑا اے نیت ہم تجارت ہے کہ۔ سمجھے نا؟ بلے اگر من نیت پہ ثواب ہے کہ، گڑا ادا ہم منا ایک بلائیں ثواب رسیتیں گو۔ جی۔ اشیا تعاون بکناں گو، وتی حج عمرہ ہو کینسل مکناں، ودا برو حج عمرہ بکناں، اشتو کا حرج نیست۔ جی۔ واجہ دگہ سوالے ہستیں، سوال اشیں کہ یک براتے جست کتا کہ مئے جو استیں چی بلوچ جو استیں گوہار مات استاں، اے بلوچی گد گراں دوچاں گورا کناں، چونکہ مارا معلوم ہے یک گدی قیمت 40، 50 ہزار ہیں اور لتیں 70، 80 ہزار مرچاں رستہ۔ یکے گد اے وڑیں گورا کنگ جائز ہے یا کہ نہ؟ پرچا کہ اے گداں کہ دوچاں، اے گد تو زانے کہ ڈنا رواں سوراں، محفلاں، دگہ جاگہ گوراش کناں۔ اگر کسے دل آزاری معذرت لوٹی۔ دومی ایشیں کہ باز گدانی توکا آدنک جتا، شیشگ جتا۔ یعنی شیشگ آدنک کہ جو استیں گورا کنگ اسلام توکا جائز ہے؟ یکے ایشیں کہ یکے اسراف، یکے فضول خرچی، تبذیر، سمجھے نا؟ یک گدے کہ آئی قیمت اتکا 1000 کلدار پاکستانی ہے، بلے آئی پدا 1,80,000 دوچ ما دوچ ما، جی ہاں۔ بر کتا۔ ہاں۔ اور آئی من گورا کناں، ما قیامت اللہ کرا مسئول اش، توکا ہچ شک نہیں۔ جی ہاں۔ سمجھے نا؟ ہما دوچ بنائینوک کہ آئی بنائینگا انت تو انچو ظلم کنگا انت تو بری یک کٹے در کنت، مہلوکا زرگی آئی وتی کاروبار بنائینتا۔ جی ہاں۔ نوکے نام سرا، سمجھے نا؟ آئی سرا ہو جائز نہیں۔ اور ایک انچو زر داں پہ یک گدے واسطہ۔ جی ہاں۔ سمجھے نا؟ اے ہما مال ہے، اللہ تعالیٰ فرمان، ولا تؤتوا السفهاء اموالکم، بیوقوفاں وتی مالاں مدے۔ اے سمجھے نا یک بلاہیں اسرافے کہ من لکھ کلدار گد گورائیں اور منی ہمساہگا نان پہ ورگا نہیں۔ ورگا نہیں، جی ہاں۔ سمجھے نا؟ منا لکھ کلدار گد گورائیں، اودا منی مسیتا سمجھے نا، پنکھائے مان نے، لائٹے مان نے، یا مسجد اماما تنہا دیگ واسطہ وجہ ہزار شوجہ ہزار ما ہر ماہ دات کت نہ کنے۔ اور ادا تو 40، 50 ہزار سمجھے نا پہ دوچ یا چنچو گدے دوچا دیگا ہے گو۔ اے اللہ ہے، سمجھے نا، قیامت تو مسئول اش توکا، چاہے عالمی بھی یا ملا بھی، ہر کب بھی کو۔ جی۔ سمجھے نا؟ اور یہ اندازہ جائز ہم نہیں، اسراف تبذیر ہے۔ جی۔ تو سمجھے نا، مالا فضول خرچ کنگا ہے گو۔ ہاں، خوبصورتی جائز ہے، یک محدود قیمت ہے، سمجھے نا، تو آئیے گرے، سمجھتے نا، وغیرہ کنے، بلے اہم پدا اے نہ کہ تو اشیا غیر محرمان دیما ڈنا بکن۔ مئے مصیبت شے بلوچانی مرچاں بلا بلائیں دوست زوراں، آ مرد دیما ما عام مشین پلے ورائیں۔ ہاں۔ بلے سوریا پروگرام یا رو، اودا وتی ہما اسپیشل ایں دوچا برکن تو مرد بیچارہ نہ گندی، چودک لوگ آ کے پدا وتی مشین پلا ورا کن، چیا پتہ ہے پہ دیگہ سوریا دیگہ پروگرام یا۔ اور زراں مرد بیچارہ دیگا ایں۔ دیگا، جی ہاں۔ یہ چمود گنتر جائز نہیں۔ جی ہاں۔ البتہ تو خوبصورتی یہ کنے، اول حق تی مرد ہے۔ جی ہاں۔ پہ دگر واسطہ نہ، بلکن دگر واسطہ عام در اس توکا برو۔ جی ہاں۔ پرچا اے اش توکا یک کشیں کہ تو ترا بلاہیں سمجھے نا مزن مالداری جنیں آدم کنے، بلاہیں اعلیٰ گدے ترا گورا۔ دگہ بیچارگیں غریبے ہستیں کہ آ غریبے چہ منی وڑے ملا یا آئی لوگیا سمجھتے نا معمولی پشکے گورا۔ آ نو شرمندگیں آ دیوان توک فو منا اے وڑیں گدے گورا آ چو پدا تو آئیا چو مان ہم نہیں آ رہے گو۔ مان نہ جی، حقیقت بزاں ما سمجھے نا بلاہیں تئی گو دشیں ترا گورائیں گو۔ سمجھے نا؟ اے اللہ سک ناپسند ہے، بلکہ ما اودا ہما غریب لحاظ داریا بکناں۔ ما بگنداں بارے عام غریب کجا لباس کن، منا بل اللہ طاقت داتا، بلے ما ہما لباس کناں رواں تاکہ غریب دل آزاری ما بگو۔ جی ہاں۔ سمجھے نا؟ منا اللہ راضی کنگی ہے، منا مہلوک راضی کنگی نہ ہنگو۔ جی۔ اور اگر اے وڑیں گدے مردا منا دوست کو داتا، گڑا اشیا وتی مرد دیما گورا بکناں، دے غیر محرمان دیما اشیا ڈنا کنگ، آ مردینان دیما۔ مرچی ما گندیں جنیں آدمانی سمجھے نا کہ آ وتی دوچان توکا گوں عام ماسٹراں گوں عام ڈاکٹراں اوشتاتگاں، سمجھے نا؟ اے مسلمانیں جنیں آدم شیوا نہ، ہم جنیں آدم، بازاری جنیں آدم، مومن اور مسلمان کا مومن و مسلمانی آئی اللہ تعالی حدودی داتا کہ اے وڑ تئی واسطہ زیبا نہ ایں، تو مومن و مسلمان ہے۔ جی ہاں۔ عام جنیں آدم شیکاں توکا پرواہ نیست۔ جی ہاں۔ ہمیں وجہ تی گپا کم دیما بری یک مردمے براتے ہونا ہو کہ یک علاقہ توکا کول کہ مزنیں بی بی کارے بوتا، واجہ جو سن جنی بوتا۔ اے اتکا سورے سرا۔ سورے سرا ایشی ہمیں گد کہ گورا بوتا، دوچ گورا بوتا، ایشی تے غریبی را گورائیں۔ غریبی را گورائیں، لوگ اشتا ڈارے گد کشتے بندات کنتے۔ اشتی آ گد چی فائدہ کہ منا گورائیں، غریبا را گورائیں۔ سبحان اللہ۔ سمجھن، ایک بلائیں تکبر ہے۔ تکبر ہے جی، ہاں۔ سمجھن، اور اے اللہ رحم بکن، اسی سمجھن، بلکن تو خوش بک شکریں غریبا، تو باید ہمیں پتہ غریبا بداتے، ہمیں گد غریبا بداتے، دی غریبا بداتے کہ الحمدللہ غریبا وڑیں گدے گورا خدا سمجھن، اللہ ترا چارگا ہیں بیچارہ تو چی ہے؟ جی ہاں۔ پرے گدا تو سمجھے نا، باندا تئی مردا اللہ فالجے بدن تو سمجھے نا، دپی لونجان بھی ہشک بھی تو سمجھے نا۔ جی ہاں۔ اے دنیا اللہ تعالیٰ مثال دے ہیں کہ دنیا مثال چو میں سمجھے نا، کیتیاں ہیں کہ مثلاً تو تی باغ ڈگار آباد کتگ و سرسبز و آباد ہیں، تو نوں گلک ما سمجھے نا، اشیا رونان بہا کنا، شفی وحدی یا بلاہیں گرندے گواتے ہور یا سوبا باد کتا ہچی نہیں۔ تئی زندگی بیچارہ ہمیں وڑا ہیں، تو ہما دمانا پیر بے، کس ترا پدا جست نہ کن، ہما دوچ کہ ترا چدا تو سہرا بوتگے، باندا تو لرزے، تئی دست سن چل درو چے باں، کس ترا پر ریلی توکا افسگا گوارا نہ کنگو۔ تو چیا چو تکبر غرور کنے، تکبر غرور چی؟ اللہ داتگیں مالا خدای شکر ادا بکن، غریباں بدے گو۔ اگر نہ تو ایک گمنڈ توکا غریب پرچم مقابلہ آئیں گو، فلانی تو پرچہ درز گورا کتا، ترا حق چی حاصل انت تو آئی بگوشے، خدای عذاب انت سر اللہ گندگائیں، بلے خدای لٹ گڑا بی آواز بی، سمجھا نا؟ اے طریقہ جائز نہ اِنت۔ جی، واجہ اگر کانچ اور آدینکا، اشی چون اسلام توکا جائز اِنت کہ جنینے گدا بلگی؟ بہرحال سمجھا نا، اشی توکا باز گوشی جائز نہ اِنت کہ سمجھا نا آئی ہما کل کہ یا لیٹک وغیرہ ڈنا تو روے ظاہر باں، مردم متوجہ باں۔ جی ہاں۔ سمجھا نا، اور اشی توکا ہما اسرافی وغیرہ ہم ہستیں گوں۔ جی۔ البتہ اگر اجازت بی ہم غیر محرم دیما آئی ڈنا کنگ، گورا ڈنا کنگ، گورا کنگ، ڈنا روگ، بازاراں روگ جائز نہ اِنت۔ وتی مرد دیما تو کجام خوبصورتی، لیٹکے وغیرہ گورا کنے، سہرے، چی خوبصورتی آ جائز اِنت۔ جی، واجہ بلے اے گپ اش اِنت کہ لہتے مردم صرف ہمے سمجھی کہ مرد منی غیر محرم اِنت، دگہ مرد دیما مری۔ تو جنین غیر محرم نہ اِنت کہ آ جنانی دیما؟ جی، حتیٰ کہ اللہ نبی سے فرمایا، باز انچیں جنین آدم حق ترا آہن دیما پردہ کنگی۔ اچھا۔ یک جنین آدم، یک بازاری جنین آدم، آئی ءَ سمجھا نا چے نیستیں، آئی دیما ہم ترا پردہ کنگی، وتی زیب زینا چیر دیگی انگو۔ مومنیں جنین آدمے، آئی اندازہ تو وتی ہما وڑا نشکت کنے، بلے کہ اے کہ عام بازاری جنین آدمے، باندا اے جنین آدم پدا ہنچینے کہ فحاشیں جنین آدمے، باریں چونیں بازاری اے روتے کسے گوں دگریا کاری، فلانی جنین چو خوبصورت اِنت، چو اے وڑیں، چو آ وڑیں، چو گودی گورا آ دگری ہمے وڑا تے یعنی پورے نقشہ بیان بوگ روگا انگو۔ جی۔ ہمشہ اللہ نبی فرمائے، ہر جنین دیما ہم وتارا سمجھا نا چو ظاہر مکن۔ پرچہ اسلام عفت دین اِنت، اسلام جنین عزت و حیا و غیرت محفوظ کنگ لوٹی۔ جی۔ ایک مرچی باندا شوجا ما بروبریں، مارا سمجھا نا اے تو درا برو، ہرچی کنے بکن، بلے اے قیامت تو اللہ کرا مسئول اِنت، تو خدائے حکم پروشتا۔ اے اعتدالی نہ اِنت، اے انتہائی جہالت اِنت۔ جی۔ خدائے حکم تو پروشے، ما گورنمنٹ حکومت پاکستان حکم پروش کت نہ کناں۔ جی ہاں۔ سمجھا نا، ما شوجا ما حکومت قانون پابند، وتی پارٹی منشور پابند۔ اللہ منشور اصول اِنت کہ ترا جنین آدم اے اصولاں توکا روگی انگو۔ بلے تئی توکا صلاحیت قابلیت، بلے تئی حد اشاں، چہ حداں تجاوز کت نہ کنے۔ مردین تئی حد اشاں، تو چہ وتی حداں تجاوز کت نہ کنے گوں۔ مردینا وتی حدود، جنینا وتی حدود۔ اگر ما شما دوئیں بروبریں، یکے دومی حدوداں تو خدائے حکم پروشتا، اے دنیا تو میں گوزی۔ جی۔ بلے اے منی جہالت اِنت گڑا۔ سمجھا نا، ما قیامت اللہ کرا مسئول بیں چیز۔ مہربانی واجہ، اللہ تعالی جزائے خیر بدن۔ جزاکم اللہ خیر، اللہ تعالی اور مہربانی، اللہ شما جزائے خیر بدن۔ دیم ہفتہ پدا شما ملاقات بیتیں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔